أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب أسماء الله تعالى. مانا بۇ ئاللا تائالانىڭكى ئىسىملىرىنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى بابتا، كىتابتا، كىتابۇ دەئۋات، يەنى دۇئالار، يەنى قانداق بولىدۇ، دۇئا قىلغان ئادەمنىڭكى نېمىسى قانداق بولىدۇ دېگەن مەزمۇندىكى مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان مانا ھەدىسلەر بارتى، شۇ ھەدىسلەر شۇ بابتا دېيىلدى ئەمدى. ئۇنىڭدىن باشقا دۇئانىڭكى قاتارىدا ئاللانى ئەسلەش، ئاللانى زىكىر قىلىش ۋە ئاللاغا يېقىنداشچىلىق قىلىش. مانا قانداق بولسا، ئاللانى زىكىر قىلغان بولىدۇ، ئاللاغا يېقىنداشچىلىق قىلغان بولىدۇ. بۇ ئاللاغا يېقىنداشچىلىق قىلىش قانداق ئىبادەتتە، قانداق ھالەتتە بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى ھەدىسلەر بارتى. مانا ئۇ ھەدىسنىڭكى تەرجىمىسى ۋە مەنىسى تۈگىدى ئەمدى. ئەمدى يەنە بىر باب بولغان كىتابۇ ئەسمائىللاھى تائالا. ئاللا تائالانىڭكى ئىسىملىرى بار. شۇ ئىسىملىرىنىڭكى بايانىنىڭكى نېمىسىدۇر، كىتابىدۇر. يەنى شۇ ئاللانىڭكى مانا بىر مۇنچە ئىسىملىرى بار، شۇ ئىسىم توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە كىتاب، يەنى مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسنى مانا مۇشۇ يەرگە توپلاپ شۇ ئەكېلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسمائۇن دېگەن ھەممىمىزگە مەلۇم ئىسمۇننىڭكى جەمئىسى نېمە ئۇ؟ ئەسما بولىدۇ. ئەسمانىڭكى، يەنى ئىسمۇننىڭكى ئەسلىسى بۇ نېمىدىن مۇشتەق دەيمىز؟ ساما يەسمۇدىن، يەنى سۇمۇدىن، بۇ نېمە ئۇ؟ چىققان ئىسىم دەيمىز. ئەسلى ئىسمۇننىڭ ئەسلى سۇمۇ. سۇمۇ بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ئاخىرىدىكى ۋانىڭكى ئۆزى بىر تەرەپتە كەلدى دەپ، ئۇنى ھېلىقى چۈشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن ھېلىقى ھەمزىنى، ئۇنى بەدەل ئېلىپ تېگىشتۈرۈپ، شۇنىڭكى، ئۇنىڭكى بېشىغا ئىسىمنى ئەكەلدۇق دەيمىز ئەمدى. يەنە بەزىلەرنىڭكى ئۆزىنىڭكى دېيىشىچە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىسمۇندىكى ئۇ ئىسىم ئۆزى بىر نەرسىنى يۆتكىلىپ كەلگەن ئەمەس. ئۇ ھېلىقى نېمىدىن؟ بىزنىڭكى ماۋۇ سۇمۇدىن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ناقىس. ئۇ ئىسىمنىڭكى ئەسلىسى. مانا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە بۇ ناقىس ئەمەس، مىسال. يەنى ئىسمۇننىڭ ئەسلى ۋەسمۇن. مانا ۋەسەمە يەسىمۇ ۋەسمۇن دەيدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەسمىدىن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋانى مانا زىمىرغا، ھەمزىگە مانا يۆتكەپ ئەكىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسمۇن دەپ مۇشۇنداقچۇ دېيىلگەن دەپ مانا ئىككى خىل نېمە بار، كۆز قاراش بار. ئەمدى سۇمۇدىن ئىشتىقاق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولغان بولىدۇ؟ يەنە سۇمۇ ئالىي دېگەن مەنىنى بۇنى بىلدۈرۈپ، شۇڭا سۇمۇدىن مۇشتەق دەيدىغان گەپ. يەنە بىر مەنىنى ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسمۇن، يەنى ۋەسمۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئالامەت دېگەن بۇ لۇغەت مەنىسى بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئەمدى ئىستىلاھ، نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىدىكى ئىسىم نېمە؟ ئۇنى نەھۋىي ئىلمىدا ئۇ يەردىچۇ ئوقۇلدى. ئەمدى بۇ يەردە ياكى ئىسمۇن ياكى ۋەسمۇندىن، يا سۇمۇ ياكى ۋەسمۇندىن ئىشتىقاق قىلىنغان شۇ بولسىمۇ، بۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەسمائۇن. ئەسمائۇن بولغان بولغاندىكىن بۇ ئىسىملەر بولغان بولدى. بۇ يەردە ئەسمائۇن ئەسلى، ئەنە، ئەسلى ئىسمۇن بولغاندىكىن ئەسمائۇن ئەسلىدە پېئلۇننىڭكى ۋەزنىسى ئەپئۇلۇن ياكى ئەسمۇن دېيىش كېرەكتى. ئۇنداق كەلمەي، بۇنىڭكى جەمئىسى ئەسمائۇن دەپ ئۇنىڭ ئاخىرى بىر ھەمزە كېلىپ قالغاندىكىن شۇڭا بۇ نېمىدىن مۇشتەق دەيدىغان گەپ، بۇنى ناقىس. يەنى ئۇنىڭكى ئاخىرى ھەرپىلەتكەن دەپ ئوقۇيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئىسمۇن دېگەن نېمە؟ يەنى ھەممىمىزگە مەلۇم بىر نەرسىنىڭكى، مۇئەييەن بىر نەرسىنى ئۇ ئادەم ئۇقتۇرغان بولسا، ئۇ نەرسە ئۇ لەپزىنىڭكى ئۆزى ئۇقتۇرغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىسىم دەيمىز. بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى مانا ئۇ ئادەمنىڭكى ئىختىيارى بىلەن، خۇشاللىقى بىلەن بىر كىشىلەر تەرىپىدىن يا ئاتا-ئانىسى تەرىپىدىن ئۇ ئادەمگە مانا مۇشۇ كىشىنىڭكى ئۆزىنى مانا ئۇقتۇرسۇن دەپ قويىدىغان نېمە ئۇ؟ بىر ئىسىم. ئىسىم بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم مانا ئىككىنچى بىر تەرەپتىن نېمە قىلىدۇ؟ ئۇنى قويۇلىدۇ. بۇ نېمە دەيمىز؟ ئۇنى ئىسىم دەيمىز. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى ئۇيغۇر تىلىنىڭكى، يەنى گىرامماتىكىسىنىڭ نەرسىدە، يەنى شەيئىلەرنىڭكى، تاغ ۋە ھاكازا نەرسە كېرەكلەرنى بىلدۈرگەن نەرسىنىڭكى ئۆزى ئىسىم دەيمىز دەيدۇ. بۇ يەردە ئىسىمنىڭكى تۈرى بىزنىڭكى ئەرەب تىلىدىمۇ، يەنى ئەرەب تىلىنىڭكى ئۆزىدىمۇ ناھايىتى تۈرى جىق ئەمدى. مەرىپ ئىسىم دەيمىز، نەكىر ئىسىم دەيمىز، ئىسىم مەۋسۇل دەيمىز، ئىسىم ئىشارەت دەيمىز. يەنى دېمەك، بۇ ئىسىم زادى ئاشۇ مۇسەمما بولغان، ئاتالماقچى بولغان ھېلىقى نەرسىنىڭكى ئۆزىنى بىلدۈرگەن نەرسە نېمە؟ ئۇ ئىسىم بولىدۇ. مانا ئىسىم. مەسىلەن، زەيد، ئۆمەر، ئابدۇللا، ئابدۇراھمان، پاتىمە ۋە ھاكازا دېسەك، مانا ئاشۇ نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ تاغ، مەسىلەن، ئىسىم جىنس بولىدۇ، ئىسىم مۇئەييەن بولىدۇ، يەنى مەرىپە. ئىسىمنىڭكى ئىزىدە، مەسىلەن، ئەلەم، ئىسىم دەيمىز، يەنى ھەممىسى نېمىنىڭ قاتارىدا؟ مەرىپىنىڭ قاتارىدا بولىدۇ. ئەمدى نەكىرە ئىسىم بار، ئۇ ھېلىقى، ئەمما ئۇنىڭ مۇسەمماسىنى بىلسەكمۇ، لېكىن مۇئەييەن بىر نەرسە بىلمەيمىز، ئۇ جىنس بولغان بولىدۇ. مانا بۇ ئىسىم ئاشۇنداق بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن بۇ ئاللانىڭكى ئىسىملىرى بار دەيدۇ. مانا ئاللانىڭكى ئىسىملىرى دېگەن، مانا ئاللا دېگەن ئۇ ئەسلىدە ئەرەبچە نېمە ئۇ گەپ. مۇشۇ ھەممىمىزگە مەلۇم، بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن مۇشۇ كائىناتنى يوق يەردىن ياراتقان بىردىنبىر كۈچ بار. يەنى ئۇ كۈچنىڭكى ئۆزى مەۋجۇت ھەم تەك، يەنى يالغۇز. مانا ئۇ كۈچنىڭكى ئۆزى، ئۇ زات، ئۇ كۈچنىڭكى ئۆزى پۈتكۈل كائىناتنى يوق يەردىن بار قىلىپ ياراتقان، مۇشۇنداق ئىدارە قىلىپ ئېلىپ كېتىپ بارغان. جەزمەن بىر كۈچ بار. ئۇ كۈچنىڭكى ئىسمى نېمە دەيمىز ئۇنى؟ ئاللا دەيمىز. يەنى ئاللا دېگەن، ئاللا تائالا مۇشۇ كۈچنىڭكى ئۆزىنى، يەنى ئۆزىنى، ئۆزىنىڭكى كالامى ۋە قۇرئانى كەرىمدە نېمە دەپ تونۇتتى بىزگە؟ ئاللا دەپ تونۇتتى. ئانداق بولغاندىكىن، مانا بىز رەسمىي ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىگە ئىشەنگەن مۇشۇنداق مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بىز شۇ زاتنى مانا ئاتالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا دەپ ئاتىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ مۇۋاپىقچۇ بولغان بولىدۇ. ئەمدى ئاللانىڭكى ئىسمىنى ئاتاش مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ ئاللانىڭ ئەسلى، مانا ئاللا دېگەن زاتنىڭكى ئۆزىنىڭكى يەنە بىر قانچە نېمىلىرى بار، ئىسىملىرى بار. ھەم سۈپەتلىرى بار دەيمىز، ھەم قىلىقلىرىچۇ بار دەيمىز. بۇ ئۈچ تەرەپتىن بولىدىغان گەپ. بىرسى زات، يەنە بىرسى قىلىق، يەنە بىرسى نېمە؟ سۈپەت. بۇ ھېلىقى ئىمان، تەۋھىدقا ئالاقىدار بولغانچۇ نەرسە ئەمدى. ئەمدى بۇ زاتنىڭكى ئەمدى بۇ بىر مۇنچە ئىسىملىرى بار. يەنى بىر ئادەمنىڭكى نورمالدىمۇ، مەسىلەن، مۇشۇ جەمئىيەتتىمۇ بىر ئادەمنىڭ بىر قانچە ئىسمى بولىدۇ. مەسىلەن، ئەركىلەتمە ئىسمى، مەسىلەن، ھۆرمەتلىك ئىسمى ياكى ئا ئىسىم، ما ئىسىم، ئاتا-ئانىسى قويغان ئىسىم دېگەندەك. مانا ئاللا تائالانىڭمۇ مانا مۇشۇنداق نېمىلىرى بار، ئىسىملىرىچۇ بار. ھەم سۈپەتلىرىمۇچۇ بار. ئۇ سۈپەتنىڭكى ئۆزى. مانا بۇ قىلىققا قاراپ تۇرۇپ ئۇ سۈپەتنىچۇ تەسۋىرلەيمىز. يەنى مانداق سۈپەتلىك ئادەمكەن، مانداق سۈپەتلىك كىشىكەن دەپ. بۇ سۈپەت بولغان بولىدۇ. ئەمدى بۇ قىلىققا قاراپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاللانىڭ قىلىقى بولغان بولىدۇ. ئەمدى ئاللانىڭكى ئىسمىسىنى، ئاللانىڭكى مانا كائىناتنى ياراتقان بىردىنبىر كۈچ بولغان بۇ زاتنىڭكى ئىسمى زادى ئاللا. شۇ ئاللا، مانا مۇشۇ كائىنات، يەنى مەۋجۇدات، يەنى مەۋجۇت بولغان مۇشۇ ئالەم، مۇشۇ مانا تەبىئەت، مۇشۇ ھاياتى دۇنيا، مۇشۇ مەۋجۇت ئالەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ياراتقان بولغاندىكىن، شۇ مەۋجۇدات نەرسىنىڭكى ئۆزىگە قاراپ باقساق، مانا بۇ نەرسىنى ياراتقان ھېچقانداق باشقا بىر كۈچ يوق. نە سۈپەتتە، نە مۇشۇ قىلىقلارنىڭكى ئۆزىدە ئۇنىڭغا ئورتاق بولغان بىر نېمە يوق، زات، كىشىچۇ يوق. مانا زاتىدىمۇ يالغۇز، ئىسىملىرىدىمۇ يالغۇز، ھەم سۈپەتلىرىدىمۇ ئۆزى نېمە ئۇ يالغۇز. مانا بىز رەسمىي ئىمان بولۇپ، ئاللانى رەسمىي چۈشەنگەن ۋاقتىمىزدا، بىلگەن ۋاقتىمىزدا، مانا ئاپتوماتىك ھالەتتە مۇشۇ دۇنيادا بولۇۋاتقان، بىزنىڭكى ھازىر ياراتتى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، ھازىر ماددىي جىسىمنىڭكى ئۆزىنى كۆزىمىز بىلەن كۆرگىلى بولىدىغان، قۇلىقىمىز بىلەن ئاڭلىغىلى بولىدىغان، مۇشۇ پۇراپ ياكى تېتىپ ياكى سىلاپ بىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ياراتتى دەپ چۈشىنىمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا ئۇ نەرسىنى بىلگىلى بولمايدىغان مەنىۋىيات نەرسىلەر بار. يەنى مەۋجۇت بىر نەرسىنىڭ ئىسمىنى بولىدىكەن، ئۇ زاتنىڭ ئۆزى، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاللا نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئۇ ياراتقاندىكى ئۆزىدە بىر ئادەمنى، مەسىلەن، ھۆرمەتلىك قىلىش، بىر ئادەمنى پەس ھالەتكە ئەكىۋېتىش، بىر ئادەمنى خارلاش، بىر ئادەمنى پەس مۇنداق، ھەممە ئادەمنىڭكى نېمىسى مۇشۇنداق، نېمە قىلىۋېتىش، بىر ئادەمنى ئازابلاش، بىر ئادەمنى قىيىن قىستاق مۇشۇنداق ئازاب ئوقۇبەتكە قالدۇرۇش ۋە ئۇ ئاللا ئۇنىڭكى رەھمى قىلىپ ئۇنى قۇتۇلدۇرۇش دېگەندەك، يەنى مۇشۇ قىلىقلارنىڭكى ھەممىسى بۇ مەۋجۇدات ئالەم بولىدۇ. ئۇ چاغدا بىزنىڭكى دۇنيانىڭ ئۆزى ماددىي دۇنيا دەپ كۆزىمىز كۆرگەن ما تەبىئەت دۇنياسىدىكى نەرسە ئەمەس. بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئۇنىڭدىن باشقا، مانا بىزنىڭكى مەنىۋىيات، مەقۇلات، مانا مەۋھۇماتتىن ئىبارەت بولغان ھەر قانداق نەرسە بولۇپ ئىسىملا ئاتىلىدىكەن، ئۇ مەۋجۇت بىر نەرسە بولىدىكەن، ئۇ نەرسىنى ئاللا مانا يوق يەردىن بارچۇ قىلدى. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسىگە قارىساق، مانا ياخشىلىق ۋە يامانلىقتىن ئىبارەت بولغان ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. شۇنىڭ ئىچىدىكەن، مانا ھەممىنى ئاللا نېمە قىلدى؟ ياراتتى. مانا شۇ ئېتىبار بىلەن ئاللانىڭكى ئاشۇنداق سۈپەتلىرى، ئىسىملىرى نېمە بولىدىغان گەپ؟ جىقچۇ بولىدىغان گەپ. بۇ يەردە ئىسىم جىقلىقنىڭكى ئۆزى زاتنىڭكى جىق بولغىنىنى بىلدۈرمەيدۇ. يەنى زات نېمە ئۇ؟ بىر. ئەمما ئۇ زاتنى قىلىۋاتقان، شۇ زاتنىڭكى ئاشۇنداق ئىشلەۋاتقان، ئاشۇنداق، مۇشۇنداق ھەرىكەتلەندۈرۈپ ئېلىپ كېتىپ بارغان. مانا مۇشۇ قىلىقلارنىڭ ھەممىسى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانى شۇنداق چۈشەندۈرسەك، مانا كېچە قىلىۋاتىدۇ، مۇشۇ كۈندۈز قىلىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، يامغۇر ياغدۇرۇۋاتىدۇ، بىر ئادەمنى خوش قىلىۋاتىدۇ، بىر ئادەم خوشلىۋاتىدۇ، مۇشۇنداق ئاش قىلىۋاتىدۇ، يىغلاۋاتىدۇ، كۈلۈۋاتىدۇ. مانا ھەممىسى. شۇنداق بىر ئادەم رىزىق مۇشۇنداق بىر نەرسە يەۋاتىدۇ، بىر ئادەم ئۇلۇغۇۋاتىدۇ، بىر ئادەم پەسىۋاتىدۇ، بىر ئادەم كاتتا بولۇپ كېتىپ بارىدۇ. مانا بىر نەرسىنىڭ ئۆزى مانا شۇنداق سەتلىۋاتىدۇ، يەنە بىر نەرسىنىڭ ئۆزى شۇنداق ئاجىز بولۇۋاتىدۇ، ھەم كۈچلۈك بولۇۋاتىدۇ دېگەندەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسىگە قارىساق، زادى بۇ نەرسىنىڭكى ئۆزىدە جەزمەن بۇنى نېمە قىلغان؟ ئاللا قىلغان. مانا مۇشۇ ئېتىبارى بىلەن بۇنى نېمە دەيمىز؟ ئاللانىڭ ئىسىملىرى دەيمىز. بۇ يەردە ئاللانىڭ ئىسىملىرى شۇنداق جىق بولغاندىكىن، مانا شۇ ئىسىمنىڭكى ئۆزىنى دېسەك، مانا كۆڭلىمىز رەسمىي ئىشىنىپ، شۇ زاتنى دېگەن شۇ بولىمىز. ئىسىم دېگەن شۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىسىمنىڭكى مانا ئاللاغا ئىشلىتىش جەھەتتە قانداق قىلىمىز؟ بۇ بىزنىڭكى ئەقلىي ياكى تەپەككۇر ئارقىلىق مانا مۇشۇنداق مۇنداق قاراپ، مانا مۇشۇ تاغقا يوق، ئاسمان زېمىننىڭكى چوڭلۇقى ھەم ئۇنىڭكى ناھايىتى مۇستەھكەم، ئىنچىكىلىك بىلەن مۇشۇنداق لايىھەلەپ، مۇشۇنداق يارىتىپ، مەۋجۇدات ھالەتكە ئەكەلگەن مۇنداق قاراپ بەك كۈچلۈك زاتكەن. ما ئىشنى مۇنداق مۇنداق قىلغان بەك ھېكمەتلىك زاتكەن ئەمەسمۇ؟ ئاللا بىز ئۇقمىغان بىلەن، ئۇ ئاللا ھەممىنى بىلگەندىكىن مانى قىلدۇرۇپ، ئۇنىڭ ئاخىرى ناھايىتى جىق پايدىلىق نەرسە. ئانداق ھېكمەتلىك زاتكەن ئەمەسمۇ؟ ما زاتنىڭكى مانىغا بېرىپتۇ، مانا ئانىغا بېرىپتۇ، ئادىل زاتكەن ئەمەسمۇ دەپ، بۇ تەپەككۇر قىلىش ئارقىلىق بۇنىڭغا ئاللاغا ئىسىمنى ئاتاشنىڭكى ئۆزى نېمە ئەمەس دەيدۇ؟ توغرىچۇ ئەمەس دەيدۇ. پەقەت ئاللانىڭكى ئىسمى نېمە ئۇ؟ تەۋقىفىي. تەۋقىفىي دېگەن، يەنى ئۇ توختىتىلغان. يەنى ئىنسانلارنىڭكى ئەقلىنى ئىشلەش ئارقىلىق ئۇنى تاپىدىغاندا توختىتىلىپ، ئۇ نېمىگە قارىتىمىز؟ قۇرئان بىلەن ھەدىسقا. يەنى قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىدە ئاللا تائالا ئۆزىنى قۇرئانى كەرىم نېمە دەپ ئاتىغان بولسا، شۇنى دەيمىز. مانا بۇ ھېلىقى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدا مانا نېمە دېگەن بولسا، شۇ ھەدىسكە ئاساسەن ئاللانى شۇنداق دەپچۇ ئاتايمىز. بۇنىڭدا ھېچقانداق ئەقىلنىڭكى كۈچىچۇ بولمايدۇ. بەزى ئۆلىمالار ئاللانىڭ ئىسمىسى كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۇنىڭدا تەۋقىپ، زادى قۇرئان ھەدىس نېمە دېگەن بولسا شۇ. ئەمما سۈپەت كەلگەن ۋاقتىنىڭكى ئۆزىدە بۇ ئەقىل ئارقىلىق بۇنى ئىشلەتسەكمۇ بولىدۇ دەيدىغان نېمىلەر بار، ئالىملارچۇ بار. يەنى ئاللانىڭكى مۇشۇ سۈپەتلىرى بار. مانا مۇشۇنداق مەخلۇقاتلارغا قارىساق، شۇنداق چىرايلىق، شۇنداق كاتتا، شۇنداق قاملاشقان، ئاشۇنداق قاراپ، ھە، ئاللا بەك گۈزەلكەن. ئاللا بەك ياخشىكەن. يەنە مۇنداق بىر ئادەمنى مۇشۇنداق، ئاشۇنداق قىيىن قىستاق، ئاشۇنداق قىلغان، ھە، ئاللا ئىنتىقام ئالغۇزىدىكەن، ھېسابلايدىكەن. ئاللا مۇشۇنداق مەۋجۇداتقا بېرىۋاتقان نەرسىگە قاراپ، ئاللانىڭ خەزىنىسى نېمە ئىكەن، بەك جىق ئىكەن، ئۇ غەنى ئىكەن، ئۇ ھېچقانداق نەرسە خەزىنە غەنى باي بولۇپ، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا بۇ يەر تۈگىمەيدىكەن. ئۇنىڭدىن باشقا، مانا پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ھەممىسى ئاللانىڭكى بارلىقىدىن كېلىپتۇ. ئۇ مەۋجۇت بوپتۇ. ئاندىن ئۇنىڭدىكى ئاللا مەۋجۇتكەن. مانا دېگەندەك مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى مۇشۇ سۈپەت يۈزىسىدىن ئۇ چاغدىكى ئۆزىدە مانا ئاشۇنداق دېسە ئۇ بولچۇ بولىدۇ دەيدۇ. مانا بولىدۇ. ئەمما ئىسىم مەسىلىسىنىڭكى ئۆزىدە بەزى يەنە ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزىدە مانا ئىسىمنىڭكى ئۆزىنى بۇ ئەقىل تەپەككۇر ئارقىلىق مۇنداق بىر بىلگىلى بولسىمۇ دەيدۇ. لېكىن ئەڭ ياخشىسى، مانا كاتتا ئالىملارنىڭ ئىچىدىن، ئىمام ئەبۇ ھامىد ئەل غازالى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مۇشۇنداق دېگەن سۆزىدە، بۇ پەقەت تەۋقىپىي. ئۇنى ئۇ ئىسىمنى ئۇنداق ئۇ كۆڭلىمىز كەلگىنىچە ئۇنداق ئىشلەتسەكچۇ بولمايدۇ ئەمدى ئاللاغا. مانا شۇنى شۇ بىلدۈرىدۇ دەپ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا دېگەن ئىسىمنىڭكى ئۆزى پەقەت ئاللا ئۆزى مانا ئىختىيار قىلىپ، ئۆزۈمنىڭ مانا شۇ مەۋجۇت بولغان شۇ زاتنىڭ ئىسمى مەن، مەن دېگەن ئاللا دېگەندىن كېيىن شۇ زاتنى ئىشلىتىشىمىز كېرەك. ئەمما شۇ زاتنىڭكى قارشىلىقىدا يەنە بىر مىللەتنىڭكى ئاشۇنداق بىر تىل بولغان بولسا ئاللا ئەمەس. مەسىلەن، تەڭرى دەيدۇ، مەسىلەن، ئىنگلىزچە گود دەيدۇ ياكى بىر نەرسە دەيدۇ. شۇ تىلنىڭكى ئۆزى ئاللا دېگەن لەپزىنى ئۇقتۇرالىسا، ئۇ چاغدا بولىدۇ. ئەمما ئۇ تىلنىڭكى ئۆزى، ئۇ ئاللا دېگەن لەپزىنى ئۇ باشقا تىلدىكى ئۇ خۇدا دەپ ئېتىقاد قىلىۋاتقان خاتا، ئاشۇ ئېتىقادتىكى بۇتنىڭكى ئىسمىنى، ئىلاھىنىڭكى ئىسمىنى ئاتاش ئارقىلىق بۇنى كەيدۈرۈپ، مانا ئاللاغا كەيدۈرۈپ، بۇنداق دېيىش، ئۇ ما ئاللا دېگەن ئىسىمنى، ئا ئىسىم نېمە قىلالمايدۇ، بىلدۈرەلمەيدۇ. مەسىلەن، تەڭرى دېگەن گەپنىڭ ئۆزىنى دېسەك، بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن، مانا ئېتىقاد قىلغان دىننىڭ نېمىسى نېمە؟ بۇددا دىن، شامان دىن، لامان دىن، لاما دىن دېگەندەك ھەر خىل دىنغا ئېتىقاد قىلغان. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان ئىلاھ دەۋاتقانلىرى بۇتپەرەس بولسا، مۇنداق بۇتنى ئىلاھ دەيدۇ. بۇلارنىڭكى ئۇ بۇتقا ئېتىقاد قىلغىنى، ئۇنى ھەرگىز يەنە كائىنات، قۇياشنى ۋە كۈننى سىز بىزنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ياراتتى دېمەيدۇ. ئەمما بېشىمىز كۈن چۈشكەن ۋاقىت ئۆزىدە ئۇ بىزگە قۇتقۇزۇلۇپ قالىدۇ. بىز ئۇنىڭدىن يۇقىرى دەپ ئىنساننىڭ جاھىلىيەت دەۋرى ئەقىلسىزلىك شۇنداق بەك تۆۋەنلەپ كەتكەندىن كېيىن، ئۆز قولىدا ياسىغان نەرسە مېنى خۇدايىم مېنى ياراتتى دەپ ئولتۇرۇپ، ماڭا قۇتقۇزدى دەپ قىلىدىغان بىر ھالەت. مانا بۇ گەپنىڭكى ئۆزى، مانا ئاللانى تەڭرى دەپ ئىشلەتكەن ۋاقىت ئۆزىدە ياكى ئاللانىڭكى ئۆزىنى باشقا بىر تىلدا بولغان بولسا، بۇنى ئاللا دەپ ئىشلىتىشنىڭ ئۆزى مۇۋاپىقچۇ ئەمەس، ياخشىچۇ ئەمەس. مانا بۇ ئاللا تائالانى، مانا شۇ زاتنىڭكى ئۆزىنى ئاللا دەپ ئىشلىتىشنىڭ ئۆزى ئىسلام دىنى بىلەن غەيرىيلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر نېمە ئۇ؟ ئالاھىدە بىر شوئار دېسەمچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئامال بار، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە تەڭرى ياكى بولمايدۇ، ئۇنداق بىر گەپنى ئىشلەتمىسەكچۇ ياخشى. شۇنىڭدەك ئەمدى خۇدا دەيدىغان بىر گەپ بار. خۇد، خۇد دېگەن ئەسلى مەۋجۇت دېگەن گەپ. بۇ پارسىي گەپ. خۇدا دېگەن، يەنى ئەسلى مەۋجۇت بولغان بىر زات دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ بىزدىكى ئۇيغۇر تىلىغا ئەمدى پارسىي تىلدىن كىرگەن بولغاندىن كېيىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پارسىي تىل ئەمدى ئەرەب تىلىغا ئەڭ، يەنى ئەرەب مىللىتىگە يېقىن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىزنىڭكى رايونلىرىمىزغا ئەرەب دىنىدىكى ئەرەب، ئىسلام دىن، يەنى ئەرەب دىن بولۇپ، ئۇنىڭدىكى پارسىي كىرىپ، پارسىي ئوتتۇرا ئاسىياغا كىرىپ، مانداق بىر تەدرىجىي ھالەتتە بۇ مەدەنىيەت شۇنداق كىچىك كىرگەن. بۇ ئېتىبار بىلەن ئاندىكى بىزگە بۇ خۇدا دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ئېتىبار بىلەن كىرىپ قالغان. ئەمما تەڭرى دېگەن گەپنىڭكى ئۆزى بىزنىڭكى ئەسلى تىلدا بولسىمۇ، بۇ ئىسلام دىنىنىڭكى ئالدى خاتا، ئاشۇنداق بۇتلارنىڭكى، خۇداسىنىڭكى، يەنى ئېتىقاد قىلىۋالغان ئاشۇ نەرسىلەرنىڭكى ئىسمىنى ئاشۇنداق تەڭرى دەپچۇ كەلگەن. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئەڭ ياخشىسى يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئۆزىنى ئاللا دەپتۇ. مانا قۇرئانى كەرىمدە ئاللا ئۆزىنى بىر قانچە سۈپەت بىلەن يەنە ئاللانى سۈپەتلەپتۇ. بۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىلەن ئەڭ ياخشىسى بىز ئاللا دېيىشىمىزچۇ كېرەك. بۇ ئاللا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئاللانىڭ ئۆزى بىر تال بىر ئىسىم بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنىڭكى ئىچىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھازىرقى ئوقۇلماقچى بولغان ھەدىستە دەۋاتقاندا 99. ۋە ئۇنىڭدىن، مانا ئۇنىڭكىندىن باشقا، مانا ئۇنىڭدىن باشقا يەنە قۇرئاندا ۋە ھەدىستە دېيىلىۋاتقان بىر قانچە ئىسىملىرى بار. يەنى 99 توختاپ قالمايدۇ. مانا مۇشۇ ئىسىمنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزىنى مانا ئاللا دەپ ئاشۇ دېگەن گەپنىڭكى ئىچىدىچۇ مۇجەسسەملەشكەن بولىدۇ. يەنى بىر ئادەم ئاللا دەپ رەسمىي چۈشۈرۈپ ئاشۇنداق دېسە، يەنى چۈشۈرۈپ دېسە، شۇ ئىسىمنىڭكى شۇ 99 ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئان ھەدىستە ئاللانى، مانا قۇرئاندا ئاللا ئۆزىنى سۈپەتلىگەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاللانى سۈپەتلىگەن ئىسىمنىڭ ھەممىسىنى مانا ئاشۇ ئاللا دېگەن گەپ مانا ئومۇمىي ئۆز ئىچىگە ئالغانچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا دېگەن زىكىرنىڭكى ئەڭ نېمىسى بولغان بولىدۇ، كاتتىسى بولغان بولىدۇ. مانا يۇقىرىدا باش ھەدىستە دېيىلگەندەك. شۇنىڭ ئۈچۈن شۇڭا بەزى تەسەۋۋۇپ، بەزى كىشىلەرنىڭكى نېمىسىدە شۇڭا ئاللا، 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 ئاللا دېيىشى مانا شۇ. بۇ تەقلىدىي ئەمەس، رەسمىي چۈشىنىپ، بىلىپ تۇرۇپ دېگەن بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە 99 ۋە ئۇنىڭدىن جىق. مانا مۇشۇ ئىسىمگە مانا دېگەنچۇ بولىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ بەزىسى دېيىشىچە ھەدىسكە ئاساسەن نېمە، ئىسىم ئەزەم ئاللا دەيدۇ ئەمدى. يەنى ئاللا دېگەنلەرچۇ، بۇنىڭچۇ بار. مانا مۇشۇنى بىلىپ تۇرۇپ رەسمىي ئاللا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەممىنى راھمان دېگەن بولىدۇ، رەھىم دېگەن بولىدۇ، غاپۇر، شاكۇر، مانا كەرىم، مانا سەمى، بەسىر ھەممىنى نېمە قىلغان بولىدۇ دېگەنچۇ بولىدۇ، چۈشۈرۈپ دېگەن بولسا. ئەمما ئۇنداق چۈشەنمەي مۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشچۇ بۇنداق بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن مانا ئاللانىڭكى ئىسىملىرى دېدۇق. بۇ يەردە ئاللانىڭكى ئىسىملىرى دېگەن، ئاللا تائالانىڭكى مۇشۇ مەۋجۇدات ئالىمىنىڭكى ئىچىدىكى يارىتىپ ئېلىپ كېتىپ بارغان ئاشۇ سۈپەتلەرگە قارىتا ئۇنىچۇ ئىسىم دەپ نېمە قىلغان گەپ، ئاتالغانچۇ گەپ. ئەمدى ئاللانى ئاتالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئاللانىڭكى ئۆزىنىڭكى زاتىغا، ئۆزىنىڭكى قىلىقلىرىغا لايىق بولمىغان، ئۇنى مۇشۇنداق ئەيىبلايدىغان، كەمچىل ياكى تۆۋەن ياكى ھاقارەتكە مەنسۇپ بولغان، مانا ئاجىزلىققا مەنسۇپ بولغان ھەر قانداق ئىسىم ۋە سۈپەتلەرنى دېيىش ئاللاغا قەتئىي نېمە ئەمەس، لايىقچۇ ئەمەس. بۇ سۈپەتلەرنىڭكى بىرسى نېمە ئۇ؟ مانا ئۇ سۈپەتنى قۇددۇس. مانا قۇددۇس، سۇببۇھ دېگەن ئاشۇ سۈپەتلەر مۇشۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا مۇشۇ بىلدۈرگەن بولغاندىن كېيىن، مانا سۇبھاناللا، مانا ئەڭ كاتتا زىكىرنىڭ نېمىسىدىن ئۇ قاتارىدىن. بىرسى سۇبھاناللا، ئاللانىڭكى مۇشۇ سەلبىي سۈپەتلىرى بار. يەنى سەلبىي قىلىقلىرى بار، قىلىقلار بار. مەسىلەن، ئاجىز ياكى، مەسىلەن، ئاجىز دەيمىز، كېسەل دەيمىز ياكى، مەسىلەن، ناھايىتى نېمە دەيمىز؟ بۇنداق سۈپەتتىن ئاللا تائالا نېمە ئۇ؟ پاك دېگەن گەپ. شۇڭا بۇ سۇبھاناللانىڭكى ناھايىتى كاتتا بىر زىكىرنىڭ بولۇشى شۇ ئۇ. ئەلھەمدۇلىللا دېسەك، مانا ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئاللاغا ئىجابىي بولغان سۈپەتلەرنىڭ ھەممىنى ئاللاغا ئىسپاتلىغان بولىدۇ. شۇڭا بۇ ئەلھەمدۇ ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ كاتتا سۈپەت بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللانى سۈپەتلەش ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاللانى سۈپەتلەشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇ ئاللانىڭكى زاتىغا شۇنداق كەمچىللىك، ھاقارەتلەش، كەمسىتىش، ئاجىزلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان بەزى سۈپەتلەرنى مانا ئاللا ئۆزى قىلغان بولغاندىكىن دېسەك بولىدۇ دەپ ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. بۇ ئەدەپسىزلىك بولىدۇ. مانا بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك ئەمدى. ئەمدى بۇ يەردە قوپۇپ، مانا بىر ئادەمنى قوپۇپ، ئەمدى مۇشۇنداق، مەسىلەن، جاپا تارتىپ كەتتى، ۋەيران بولۇپ كەتتى، بىر ئادەم، بىر ئادەم بوزەك قىلىۋاتىدۇ، بىر مىللەت نېمە بىلەن بوزەك قىلىپ مۇشۇ ھالەتكە ئەكىۋاتتى. ئەكىۋاتقان ئاندىن بۇ ئىشنىڭ ھەممىسى ئاللانىڭكى تەقدىرى بىلەن بولغاچ، بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئاللا زالىمدۇر دېسەك بولمايدۇ. ئاللا زالىم دېگىلىچۇ بولمايدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بىزنىڭكى ھازىر بىزگە نىسبەتەن بۇ زۇلۇمدەك بولسىمۇ، لېكىن بۇنىڭكى ئاخىرىدا جەزمەن بىر نېمە بار؟ ياخشىلىق بار. شۇڭا ئاللا تائالانىڭكى نېمە بار؟ بىر سۈپىتى باركى، سالام. ھەم بىر دەيدىغان نېمە بار؟ سۈپىتى بار. ھەم ئاللا تائالانىڭكى مۇشۇنداق، يەنى بىر ھەم سالام دەيدىغان ئاشۇنداق سۈپىتى بولغاندىكىن، شۇ سۈپەتكە ئاساسەن ئاللا ئۇنى چوق قىلدى. بىزگە نىسبەتەن ھازىر كۆرۈنۈشتە، مەسىلەن، بىر ئادەم دەيدۇ، بۇنى ئۇققان ئادەم بىلىدۇ، بولمىسا بىلمەيدۇ. بۇنىڭغا قارىتا ھازىر بىزگە ناھايىتى ئېچىنىشلىق ئەھۋال بولغان بىلەن، لېكىن بۇنىڭكى ئاقىۋىتىدە جەزمەن بىر ياخشىلىقچۇ بار. يىراقنى كۆزلىگەن ۋاقتىمىزدا، ھە، مۇشۇ ئىش بوپتىكەن، ئاندىن كېيىن ما ياخشىلىق بوپتىكەن دەيدىغان گەپچۇ چىقىدۇ ئەمدى. بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، بۇنى ئاللا مۇشۇنداق ئىشنى قىلىپ تاشلاپ، نېمە زۇلۇم قىلىپ بولمىدى، زالىم بولمامدۇ دېگەندەك، بۇنداق بىر ئېتىقادنى قىلىپ، بۇنداق بىر گەپنى ئىشلىتىش، ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ئۈچۈن باردۇر 99 دانە ئىسىم بار دەيدۇ. ما يەردە ئىننە دېگەن ھۇرۇپ مۇشەببەھەتۇ فىل پېئىل. لىللاھى خەبىرى مۇقەددەم. تىسئەتەن ۋە تىسئىنە ئىسمەن. بۇ نېمە ئۇ؟ ئىسمىسى. ئىسىم ئىننىنىڭكى ئىسمىسى نېمە ئوقۇلىدۇ؟ زىبەر ئوقۇلىدۇ. شۇڭا ئۇ خەبىرى نېمە؟ ئۇنىڭكى ئىسمى ھېلىقى لىللاھى خەبىرى مۇقەددەم. تىسئەتەن ۋە تىسئىنە ئۇ ئىسىم مۇئەخخەر بولغان بولغاندىكىن شۇڭا زىبەرچۇ ئوقۇيمىز بۇنى. ئەمدى مىئەتەن ئىللا ۋاھىدەن دېگەن بۇ نېمە بۇ؟ نېمە ئۈچۈن بەدە، نېمە ئۈچۈن نېمە ئوقۇيمىز بۇنى؟ زىبەر ئوقۇيمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا تىسئەتەن ۋە تىسئىنە ئىسمەن دېگەن بۇ نېمە دېدۇق؟ ئىننىنىڭ ئىسمىسى دېدۇق، شۇ زىبەر ئوقۇلدى دېدۇق. ئۇنداق بولغاندىكىن مىئەتەن ئىللا ۋاھىدەن دېگەن ئاشۇ تىسئەتەن ۋە تىسئىنە ئىسمەندىن نېمە ئۇ؟ بەدەل. بەدەلكۇل، بەدەلكۇل. يەنى، ئاللا تائالانىڭكى 99 نېمىسى بار؟ ئىسمى بار. يەنى، بۇ يەردە بىر تال كام 100. مانا ئېنىق بىلىپ قويۇڭ دېگەن گەپ. بۇ يەردە، بۇ يەردىكى ھېلىقى بەدەلنىڭكى ئۆزى مىئەتەن ئىللا ۋاھىدەن دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ تەكىت. يەنى ئاللا تائالانىڭكى 99 دانە ئىسىم بولغانلىقى نېمە ئۇ؟ جەزمەن. يەنى بۇ يەردە 99 دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز ئويلاپ قويۇپ، ھە، 99، بىر ھېچ بولمىغان 100 دەپ قالماڭ. يەنى نېمە ئۇ؟ 100نىڭ ئىچىدە بىرسى كام بارغۇ؟ ھە، بىرسى كام نېمە ئۇ؟ يەنى 99 دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ بەدەل. مەن ئەھساھا دەخەلەل جەننە. مانا بۇ يەردە، مانا ئاللا تائالانىڭكى 99، يەنى 100دىن بىر، بىرسى كام، 99 نېمىسى بولىدىكەن؟ ئىسمىچۇ بولىدىكەن. بۇنى نېمە قىلدۇق؟ بىلدۇق. ئەمدى بىر ئادەمكى جۇغلىسا، يەنى ياد ئېلىپ، چۈشىنىپ، ئۇ ئادەم شۇ ئىسىمنى ياد ئالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئۇتتۇرچۇ كىرىپ كېتىدۇ. جەننەتكە كىرىدۇ. يەنى بۇنى ئۇ ئادەم بىلىپ، چۈشىنىپ، ئۇنداق ياد ئالمىسىمۇ، زادى ھەممە ئادەم ئاخىرىدا نېمە قىلىدۇ؟ جەننەتكە كىرىدۇ. ئەمدى بۇ يەردە جەننەتكە كىر دېگىنى، ئەۋۋەلىن سابىقىن، يەنى بىرىنچى تۈركۈمدە جەننەتكە كىرىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن بۇ كىشىلەرمۇ نېمە قىلىدۇ؟ جەننەتكە كىرىدۇ دېگەن گەپ. ئۇ، مەسىلەن، بۇ ئىسىمنىڭكى ھەممىنى بىلىپتۇ، چۈشىنىپتۇ، ئەمما ھەممىنى ياد ئېلىپ بولالماپتۇ. مانا تەقلىدىي بىر شەكىلدە نېمە بوپتۇ ئۇ ئادەم؟ يەنى دورامچىلىق بىلەن بىر مۇسۇلمان بوپتۇ. ھەممە مۇسۇلمان، ھەممە مۇسۇلمان بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ نېمە كىرىدۇ؟ جەننەتكە كىرىدۇ. مانا يادالمىغان، ھەممىنى بىلمىگەن، چۈشەنمىگەن ئادەملەر جەننەتكە كىرىدۇ زادى. ما يەردە دەخەل جەننەتى دېگىنى، يەنى جەننەتكە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ھەممە ئادەم ئاشۇ، يەنى مالدەك بىر ئۆلگۈچە مۇنداقلا ھايداپ كىرىدىغان ئىش يوق. دەرىجە دەرىجە بىلەن. مانا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، مانا كەمبەغەللەر بۇرۇن، بايلارچۇ كېيىن. شۇ قۇرئانى كەرىمدە ئەنە، ئەۋۋەلۇن سابىقۇن دېگەندەك، ئاشۇنداق، مانا بىرىنچى تۈركۈم، ئىككىنچى تۈركۈم، ئۈچىنچى تۈركۈم، تۆتىنچى تۈركۈم دېگەندەك، تۈركۈم تۈركۈمدە، مانا دەرىجە بويىچە نېمە قىلغان گەپ، جەننەتكە كىرىدىغان گەپ. جەننەتكە كىرگەن بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئاللانىڭكى 99 ئىسمىنىڭكى ئۆزىنى بىر ئادەم رەسمىي بىلىپ، چۈشىنىپ، يەنى ئىھاتە قىلىپ، ئۇنىڭكى مەنىسىنى چۈشىنىپ بىلىپ، مانا ئوقۇپ، بۇ ئادەم رەسمىي مانا ياد ئالغان بولسا، جۇغلىغان بولسا، مانا ئادەم جەزمەن نېمە كىرىدۇ؟ جەننەتكە بىرىنچى دەرىجىگە، مانا ئالدىنقى قېتىمدا، ئالدىنقى قاتاردا جەننەتكە كىرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە مەن ئەھساھا دەخەلەل جەننە. يەنى ئەھسا دېگەن نېمە؟ ئەسلى ئەجمە، يۈجمە، ئىجما، يەنى توپلىدى دېگەن گەپ. بۇ يەردە ئەھسا دېگەن گەپ، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى بىرمۇ قالدۇرماي، ئۇ ئادەم ئىچكى ۋە تاشقى ھەممىنى قالدۇرماي، ئەزالىرىنىڭ ھەممىنى تارتىپ، ئۇ ئادەم مۇشۇنداق جۇغلاپ، جۇغلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم رەسمىي بىلىپ، چۈشىنىپ، ياد ئېلىپ دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەھسا دېگەن بۇ لەپزىنىڭكى مەنىسى ناھايىتى جىق مەنىدە كېلىدۇ. يەنى بۇ يەردە جىق مەنىدە كېلىدۇ، بۇ ئالىملىرىمىز بۇ ئەھساغا ناھايىتى جىق مەنىچۇ ئېيتقان. يەنى جىق مەنە ئېيتقانلىقنىڭكى ئۆزى، ھەر بىرى شۇ بىز دېگەن مەنىنىڭ ئىچىدىكى بىر تەرەپكە بىر مەنە بىر ئالىم، يەنە بىر تەرەپكە بىر مەنىچۇ ئاشتاقچۇ. ئاشتاق نېمە قىلغان، ئۇ تەسۋىرلىگەن. يەنى شەرھلىگەن. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى ئىسمىسىنى ما يەردە ئېھسا قىلغان دېگەن گەپ. ئېھسا قىلغان دېگەن گەپنىڭ ئۆزى ھەر ئىسمىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم بىلىپ، چۈشىنىپ، ئەڭ مۇھىم، بىلىپ، چۈشىنىپتۇ. ئۇ چاغ ياد ئېلىپ قويۇپ، ئۈن ئالغۇدەك مۇنداق غاررىت ئوقۇپ قويۇش ئەمەس. يەنى شۇنداق بىلىپتۇ، چۈشىنىپتۇ، ئوقۇپتۇ. مانا رەسمىي ئۇ بىلىش بىر گەپ، چۈشىنىش بىر گەپ، مانا ئوقۇپ قويۇش كېرەك. بۇ ئىككىسى ئايرىم بىر گەپ. ئۇ ياد ئېلىپ، ئاشۇ مەنىسىنى ياد ئېلىپ ئوقۇپ قويۇش بىر گەپ، ئالىم بولىدۇ. ئەمما ئالىم بولغاننىڭ يەنە بىر ئۈستىدە، ئەڭ تېگىدە يەنە بىر نەرسە بار، چۈشىنىش. يەنى رەسمىي تېگىدىن تارتىپ، ماھىيىتىدىن تارتىپ چۈشىنىش. بۇ نېمە؟ ئوقۇش. مانا بۇ ئەڭ نېمە مۇھىم. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق بولىدۇ ئاندىن؟ بۇ ئادەم ئاللانىڭكى مۇشۇ 99 سۈپىتىنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم ھەممىنى بىلىپ، چۈشىنىپ، مۇشۇنداق قىلسا، ئۇ ئادەم ئىمانى رەسمىي كامىل بولۇپ، مانا ئۇ ئادەمنىڭكى ئىمانى ئەڭ يۇقىرى دەرىجىدە بولۇپ، رەسمىي ئەۋلىيا دەرىجىگە يېتىدۇ. ئەۋلىيا دەرىجىگە يەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇ يەتكەن، قوپقاندىن تارتىپ، قوپۇشتىن تارتىپ ھەممىسى ئاللانىڭكى قىلىۋاتقىنى. ئاللا مۇشۇنداق تىرىلدۈردى دەپ، ئەلھەمدۇلىللا دەپ قوپىدىغان گەپ. مانا ئاللا مۇشۇنداق تېنىمنى ساغلام قىلدى دەپ قوپۇپتىمەن دېگەن ھەممە نەرسە ئاللانىڭكى مۇشۇ سۈپەتلىرىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم گويا. ئاشۇ ئاللا مۇشۇ قىلىۋاتقان سۈپەتنىڭ ئىچىدە مەن بوۋاتىمەن دېگەنلىدەك، ئاللانىڭكى مۇشۇ ئىشلىرىنىڭ ئىچىدە مەن مېڭىۋاتىمەن، قانداقكى بېلىق دېڭىزنىڭ ئىچىدە مېڭىۋاتقاندەك دېگەندەك ئاشۇنداق ھېسسىيات بولۇپ، بۇ ئادەم پۈتۈن ۋۇجۇدى ئاندىن كېيىن نېمە بولغان گەپ؟ روھىي تەرەپتىن روھانىي تەرەپكە ئۆتۈپ كېتىدىغان گەپ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك يەنى. بولمىسا غاپىل ئادەم ئۇقمايدۇ. ئۇنىڭ زاھىرىنى بىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇقۇلىدۇ. قوپتۇم، مۇشۇنداق قىلدىم دەپ قالىدۇ. لېكىن دۇنيادىكى ھەر قانداق بىر شەيئى دەيلى، جەمئىيەتنىڭ تەرەققىيات بىزنىڭكى. جەمئىيەت بىردەم ئۆرلىدى، بىردەم پەسلىدى، بىردەم ئەخلاق ناچار بولۇپ كەتتى، بىردەم مۇشۇنداق ئەڭ يۇقىرى جەۋھىرى بولۇپ كەتتى. بىر ئادەم مۇشۇنداق خەير ئېھسان قىلدى ياكى ئويلىدى، تەپەككۇر قىلدى، ھەممىسى ئاللا ياراتقان ئىش ئەمدى. ئاللا ياراتقاندىن كېيىن بىر ئادەم پەس بولدى، بىر ئادەم تۆۋەن بولدى، سەت بولدى، چىرايلىق، گۈزەل بولدى، باي بولدى، ھەممىسى ئاللانىڭكى. مانا بىر ئادەم نۇر بولدى، قاراڭغۇ بولدى، مۇشۇنداق مانا تىنىۋاتىمىز، بۇنى پايدىلىنىۋاتىمىز، ھال ھەممىسى ئاللانىڭ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ئادەم بۇنى ئويلىغاندىن كېيىن، رەسمىي ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى مانا ئەۋلىيالىق بىر دەرىجىدە رەسمىي يەتكەن بولىدۇ. يەتكەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ بويىچە نېمە قىلغان بولىدۇ، ئاندىن كېيىن ئىشەنگەن، چۈشەنگەن، شۇ بويىچە ئەمەل قىلغاندىن كېيىن، زادى ئۇ ئادەمنىڭكى بىرىنچى تۈركۈمدە جەننەتكە كىرىشكە نېمە ئۇ ئادەم لايىق. يەنى بۇ. بۇ يەردە ئەمدى ئاللا تائالانىڭكى 99 سۈپەت دېدى. مانا تۆۋەندە دېيىلىدۇ. 99 سۈپەت راست شۇنداقمۇ؟ ئەمدى ما يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما 99 سۈپەتنىڭكى ئىچىدە ما ئىمام تۇرمىزى قاتارلىق ئالىملارنىڭكى، ئىمام تۇرمىزى رىۋايەت قىلىندى، ئىمام بۇخارىي. بۇ يەردە ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىمنىڭكى ئۆزى بۇ 99 سۈپەت بار دېدى. ئۇ سۈپەت قاۋۇ قاۋۇ ئۇنىچۇ دېمىدى. ئەمما ئىمام تۇرمىزى قاتارلىق سۈنەن كىتابلارنىڭ ئۆزىدە 99 سۈپەتنىڭ ئۆزىچۇ بار. مانا بۇ 99 سۈپەتنىڭكى بىز ئوقۇغان ما كىتابتا، مانا ما ھەدىس كىتابلىرىنىڭ ئۆزىدە ما خىل بولغان بىلەن، يەنە باشقا بىر ھەدىس كىتابلاردا بەزى سۈپەتلەر بار، بەزى سۈپەتلەرچۇ يوق. يەنى بەزىلەردە دېگەن ياكى ئۇنىڭدىن تۆۋەن ياكى يەنە بىرسى ئۇنىڭدىنچۇ سەل جىقراق، مۇنداقچۇ بولىدۇ. بۇ يەردە دېمەكچى بولغىنى، بۇ يەردە شۇ ئاللانىڭكى پەقەت 99 سۈپىتى بار دېمەكچى ئەمەس. يەنى بۇ ئاساس مەنا. نېمە ئۈچۈن؟ چۈنكى ما ئەرەبلەرنى، مانا، ما گەپنى سۈرۈشتە، يەنى دېيىشتىكى مەقسەت، بۇ يەردە ئىنسانلارغا ئاللانىڭكى 99 سۈپىتىنىچۇ بىلدۈرۈپ قويۇش ئەمەس. بۇ يەردە دېيىلگەن گەپنىڭ ئۆزى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. مانا مۇشۇ 99 سۈپەتلىك، يەنى 99 دانە ئىسمى بولغان. مانا مۇشۇ زاتنىڭكى ئاشۇ 99 مانا سۈپىتى بارتى، ئىسمى بارتى. مانا مۇشۇ ئىسىمنى يادا ئالغان ئادەمنىڭ بىلىپ چۈشىنىپ، يادا ئالغان ئادەمنىڭ جەننەتكە كىرىش. بۇ يەر جەننەتكە كىرگەننى ئۇقتۇرۇش ئاساسەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە 99لۇق دېگەنلىكتىن بۇ يەردە ئۇنىڭدىن ياكى ئۇنىڭدىن ئاز، يەنى ئۇنىڭدىن جىق، يەنى بولمايدۇ دېمەكچى ئەمەس. يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى، ما ئادەم بەك پۇلدار ئادەم جۇمۇڭلار، ما ئادەمنىڭكى 100 مىليونلۇق بىر باي بار ما يەردە، 100 مىليون، 100 مىڭ كوي پۇل بار ئادەمنىڭكى ئۆزى ھازىر كەلمەكچى دېگەندىكىن، بۇ يەردە بۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ھەرگىز ئۇ ئادەمنىڭكى پۇلى 100 مىڭ كوي دېمەكچى ئەمەس. يەنى ناھايىتى جىق پۇل بار، بەك جىق پۇل بار ئادەم، ھۆرمەتلىك شۇنداق باي ئادەم كېلىدۇ دېمەكچى. بۇنىچۇ بۇ ئۇقتۇرۇش شۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ يەنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېيىشتە، ئاندىن ئۇنىڭكى بۇ ئېتىبار بىلەن باشقا يەردىكى، مانا قۇرئانى كەرىمدە، مانا ئاللا تائالانى ما سۈپەتنىڭكى ئىچىدە، 99 سۈپەتنىڭ ئىچىدە بولمىغان سۈپەتلەرنى قۇرئانى كەرىم بىر قانچە يەردە دەيدۇ. بىر قانچە سۈپەتلەر بار. ئۇچۇ دېيىلىدۇ. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرىدا ما يەردە دېيىلىۋاتقان 99 دەپ دېيىلىۋاتقان سۈپەتنىڭ ئىچىدە بولمىغان بىر قانچە سۈپەتلەر بار. شۇ سۈپەت يەنە سەھىھ ھەدىس. ھەم قۇرئانى كەرىم ھەم بار. ئانداق بولغاندىكىن بۇ يەرچۇ، بۇنى نېمە دەيسىز دېسە، بۇ يەردە گەپنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈرگەن ما مۇقتىزاسى، يەنى بۇنىڭكى بالاغەت نېمىسى، 99 دانە سۈپەت بار دېگەن بىلدۈرۈش ئەمەس. 99، يەنى 99لۇق بولغان سۈپىتى بولغان زاتنىڭكى مۇشۇنى يادا ئالغان بولسا، مانا مۇشۇ سۈپەتلەرنىڭكى ئۆزىنى، مۇشۇ ئىسىملارنى جەننەتكە كىردۈرۈشنى بىلدۈرۈش. ئانداق بولغاندىكىن بۇ يەر 99 بىلەن توختاپ قالدى يا كاملاپ قالدى، ئۆزى بولۇپ كەلدى دېگەنلىكچۇ ئەمەس. ھېلىقى بىز، مانا، مىليون، مىلياردار، مانا باي كەلدى ھازىر دېسە، ئاپىرىپلا كەلدى دەپ، ئا يەردە ئا ئادەمنىڭكى ئا كەلگەنلىكىگە قوشۇپ كېتىپ دېيىش. بۇ يەردە. بۇنى دېيىش. بۇ يەردە ئادەم مىليارداردىن يا ئازراق يا كەمدۇ. ھەممە ئادەم ئېنىق بىر ئادەم پۇلنى بىلىپ بولالمايدۇ. بۇ مۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بىلدۈردى ئەمدى. مۇشۇنداق چۈشەندۈرىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ 99 سۈپەتنىڭكى ئۆزى شۇنىڭ بىلەن توختاپ قالمايدۇ. ۋە ئۇنىڭدىن جىق، مەسىلەن، يۈز نەچچە، مەسىلەن، 99 تۆۋەن سۈپەتلەر دەپ بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە بولغان ئەھلى كالام دەيمىز. مانا مۇشۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئىچىدىكى، مانا ئالىملارنىڭ دېيىشىچە، مانا ئاللانىڭ سۈپىتى قانچە؟ چوڭ سۈپەت، يەنى سۈپەت يەتتە. يەنە بىرسى نېمە؟ يەنە بىر كۆز قارىشىدا سەككىز دەيدۇ. مانا ئاللانىڭكى زاتىدىن باشقا چوڭ مۇشۇ سەككىز ياكى يەتتە دېگەن سۈپەتنىڭ ئۆزى شەرھى ئەقائىدى نەسەپى ۋە ئۇنىڭدىن باشقا بۇرۇن ئەھلى كالام دەپ ئاشۇ ئاتىلىۋاتقان، يەنى ئىسلامىي پەيلاسوپ ئالىملىرىنىڭ كىتابلىرىدا مانا 99 نېمە، يەتتە ياكى سەككىز دېگەن سۈپەتلەر بار. قالغان سۈپەتلەرچۇ دېسە، قالغان سۈپەتلەر مۇشۇ سەككىز ياكى يەتتە سۈپەتتىن شاخچىلاپ چىققان دەپ مۇنداق چۈشىنىدۇ. ئاندىن ئۇ بۇنى نېمە دەيمىز دېسە، بۇ يەردىكى ھەدىسنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام 99 دېگەنلىكنىڭكى ئۆزىدە، بۇ يەردە مۇئەييەن 99 دېگەنلىك ئەمەس. نېمىشقا؟ مەن ئاۋۋال يەنە تەكرارلاپ كەتتىم، بۇ مۇھىم بىر مەسىلە بولغاندىكىن. قۇرئانى كەرىمدە 99 سۈپەت دەۋاتقاننىڭ ئىچىدە بىر قانچە سۈپەت بار. نېمە؟ ۋەللەزى ئەبكا ۋە ئەلھا دېگەندەك، مانا ئاشۇنداق نېمىلەر بار، يەنە بىر قانچە سۈپەتلەرچۇ بار. مانا بۇنىڭدا كۈلدۈرگۈچى ۋە ئۆلتۈرگۈچى ياكى خۇشال قىلغۇچى دېگەن سۈپەت يوق بۇنىڭ ئىچىدە. شۇنىڭدەك قۇرئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا جىق ھەدىسلىرىچۇ، يەنە ئاللانى سۈپەتلىگەن، يەنە ئاشۇنداق مۇتەسەببەب سۈپەتلەپ قالغان نېمىلىرى بار، مانا ھەدىسلەرچۇ بار. مانا بۇنىڭ بىلەن بۇ يەردىكى ھەدىسنى بىز جۇغلاپ چۈشەنگەن ۋاقتىمىزدا، ھە، بۇ 99 ئەمەسكەن. ما يەردە 99 دەپ قويغىنى، يەنى بۇ يەردە مۇئەييەن 99نى ئىسپاتلاش ئەمەس. شۇ ئاللانىڭكى قانچە بولسا شۇ ئىسمىنى بىلىپ، چۈشىنىپ، ئوقۇپ، يادا ئېلىپ، مانا ئۇ ئادەم رەسمىي زېھنىدە بىلىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىپ ئېلىپ بارغان ئادەمنىڭ ئۆزى جەننەتكە كىرىدىغانلىقىنى بۇ يەردە بىلدۈرۈشكەن، دەپ نېمە قىلىمىز؟ بۇنى چۈشىنىمىز. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىپتۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە مۇنداق دەپ باركەن. ئەمدى ئاللا تائالانىڭكى مانا 99 دانە، يەنى سۈپىتى بولۇپ، يەنى 99 ئىسىملىك بولغان ئاللا. مانا 99 ئىسىملىك بولغان ئاللا دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا گەپكە توغرا كېلىدۇ. يەنى 99 سۈپەت ئىسىملىك بولغان دېگەنلىكتىن، ئۇ ئاللانىڭكى 99 دانىلا بولىدۇ دېگەنلىك ئەمەس، مانا بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، يەنە بىر رىۋايەتتە، ئۇ نېمىدۇر؟ ۋىتىردۇر. ۋىترۇن ياكى ۋەترۇن دەپ ئىككى خىلچۇ كېلىدۇ. مانا ئۇ زاتنىڭ ئۆزى تەكتۇر. يەنى سىپاتىدىمۇ نېمە؟ يەككە يېگانە. زاتىدىمۇچۇ يەككە يېگانە، ئىسمىدىمۇچۇ يەككە يېگانە بولۇپ، مانا ئۇنىڭدا ھېچقانداق بىر ئورتاقلىق، ھېچقانداق بىر ئوخشايدىغان بىر مەۋجۇداتچۇ يوق. ھېچقانداق بىر مەۋجۇدات يوق. لەيسە كەمىسلىھى شەي. مانا ئاللاغا ئوخشايدىغان مۇشۇ مەۋجۇدات ئالىمىدە ھېچقانداق بىر نەرسە ئوخشاپ قالمايدۇ. سىز بۇنى بىلىپ قويۇڭلار. مانا ئوخشاپ قېلىش جەھەتتە مۇشۇ ھېلىقى ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان بىر خىل كۆز قاراشتىكى، يەنى ئېزىپ كەتكەن ئازغۇن، تاناسۇخ ئەرۋاھ دەيدىغان مۇشۇنداق بىر پىرقىلار بار. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئىسلام دىنىنى چىققان. مانا بۇلار نېمە دەيدۇ؟ بۇنىڭكى نېمە قىلىشىچە، مانا ئاللا تائالا، يەنى سۈپەتلەرنىڭ ئۆزىدە بۇ بۇنداق ئەمەس. چۈنكى دەپ باققىلى، ئاللا كۆرگۈچى دەيمىز. مانا مەسىلەن، بىزمۇ كۆرىمىز. ئاللا ئاڭلايدۇ دەيمىز، بىزمۇ ئاڭلايمىز. مانا ئاللا تىرىك دەيمىز، بىزمۇ تىرىك يەنە. ئاللا مەۋجۇت دەيمىز، بىزمۇ مەۋجۇت. مانا ئاللانىڭكى ئۆزى، مانا بۇ، ئاللانىڭكى ئۆزى مانا، بىر نەرسە قىلىدۇ دەيمىز، بىزمۇ قىلىمىز. مانا ھەممە نەرسىنىڭ ئۆزى بىزدىچۇ مەۋجۇدات ئالىمىدا بار. يەنى ئىنسانلاردا بار، يا باشقا نەرسىدە بار. ئانداق بولغاندىكىن بۇ بارلىقنىڭكى ئۆزى بۇ يەردە بىر ئورتاق بولدى. ئورتاق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن يەنە دەيدىغان دەھرىي كىشىلەرنىڭكى ئۆزى، ئاشۇ ھېلىقى بىز مۇنداق قىلىپ، مۇنداق تۇرۇۋالغىنى بىلەن، ئاشۇ گەپنى، ئاشۇ مۇشۇنداق گەپنى چىقىرىپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلار جىق ئازدۇرۇۋاتقان. شۇ جىق ئازدۇرۇۋېتىش ئارقىلىق، ھە، سىز ئاللانى كۆردى دەيسىز، كۆردى دېگەن بولسىڭىز ئەمىسە، بىزمۇ كۆرىمىز. ئاللانى قەدىم دەيسىز، ئاللانى كۆردى دېگەن نەرسە بولغاندىن كېيىن، بىزدىن بولغان، بىزمۇ قەدىم بولىدىكەنمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ قەدىم. ئۇنداق بولغاندا بىزنىڭ دېگىنىمىز راست، راست. ماددىي بىرلەمچى. ئۇنداق بولغاندىن كېيىن، ماددىنىڭكى باشلىنىش نېمىسى يوق دەپ، خەقنى ئازدۇرۇپ، ئاشتاقچۇ ئىشنىچۇ قىلغان. بۇنى ئۇلار ئاندىكى بۇ يەردە ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان، مانا ئاللانىڭكى بارلىقى بىلەن ما ئاللادىن غەيرى بولغان مەۋجۇدات ئالىمىنىڭكى بارلىقىنىڭكى ئۆزى بىر بولۇپ قالدى مانا. بىر بولۇپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا ئاللامۇ مەن، مەنمۇ ئاللا دەيدىغاندەك، مانا مۇشۇ ھەللاج قاتارلىق مۇشۇ مۇتەزىلىنىڭكى چېكىدىن ئېشىپ كەتكەن ئازغۇن، مانا پىكىردىكى بولغان ئادەملەرنىڭكى ئۆزى مۇشۇ ئېتىقادتا بولغان. مۇشۇ ئېتىقادتا بولۇپ، ئاندىكى پىكىر ئەركىنلىكى، مانا ئەڭ يۇقىرى دەرىجىگە تەرەققىي قىلغان دەۋر دەپ، مۇشۇ ھېلىقى دىنغا دۈشمەن، دىنغا ئۆچ، مۇشۇ مۇستەشرىق ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ مۇناپىق كىشىلەر مۇشۇنى ھە دەپ كۆتۈرۈپ، تارىختا، مانا ئىسلام تارىخى دەپ كەلسە، ئاشۇنى دەيدۇ. گۈللەنگەن دەۋرىتى، مۇشۇنداق پىكىر ئەركىنلىكىنى مۇشۇنداق قويۇپتۇ، ئاندىن بۇنى دارغا ئېسىۋاتتى. شۇنىڭ بىلەن نېمە قىلىپ قالدى، تۇيۇق يولغا كېلىپ قالدى، توختاپ قالدى دەپ ئانى كۆتۈرۈپ، ئەمما ئۇنىڭ قارشى تۇرغان، مانا ئىسلام دىنىمىزنىڭ ئېتىقادىنى قوغداپ مۇشۇ كۈنىمىزگە ئەكىپ قويغان، ۋەسىلە بولغان، مانا ئەھلى كالام ۋە ئەھلى كالامنىڭكى ئالىملىرىنىڭكى ئۆزى ياخشى، ئوبدان بىر ئىلىم گېپىنى قىلمايدۇ. بىزنىڭكى ئۇيغۇر دىيارىدا يېزىلىۋاتقان ئاشۇ كىتابنى قاراپ باققىلى. ئاشۇ يەردە ھەللاج، نەززام دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئالاھىدە تەرەققىي قىلغان دەپ ئاشۇنداق كۆكىرتىپ دەپ كېتىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ بۇ ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىم بولغان گېپىنى ئۇنى قىلمايدۇ. ئازغۇن ئېزىپ كەتكەن، ئاشۇ ھەللاجغا ئوخشاش، ھەللاج مەنسۇر. شۇنداق نەززام، ئۇنىڭدىن باشقا جۇبائىي، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق شىئەنىڭكى پېشۋالىرى بولغان ئەقىلنى ئاساس قىلىمىز دەيدىغان، مانا ئەقىل بىرىنچىلىك دەيدىغان، مانا ئەقىل ئارقىلىق ھەممە نەرسىگە تەپەككۇر قىلىپ ئارقىلىق بىلەلەيدىغان دېگەن گەپنى مانا كىتابلارنى تەرجىمە قىلىپ، بىزنىڭ ئۇيغۇرنىڭ دىيارىغا ئەكىرىپ بۇنى ھە دەپ شۇنى بېيىتىپ، ئاشۇ مەن يازغۇچى دەپ ئاشۇنداق قىلىپ ئۇيغۇر مىللىتىنىڭكى، خەلقىمىزنىڭكى ئىچىدىكى مۇشۇنداق ئېتىقادىي نەرسىنى بۇزۇۋاتقان. بۇ ئەقلانىيەتچىلىك دەپ داڭلاپ ئىشتاق قىلدى. ئەمما ئۇنىڭ قارشى تۇرغان ئادەمنى ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر نەرسە قىلمىدى. ئۇنى ھېچقانداق بىر كىتابتا ئىمام بۇخارىي دەپ ئالامدا بىر ئادەم؟ ئىمام ئەزەم دەپ ئالامدۇ ئۇ كىتابلاردا؟ شۇ ئاشۇ تارىختىن بۇيان ئاشۇ ئىسلام دىنىمىزنىڭ روھىغا، ئېتىقادىغا زىت بولغان ئاشۇنداق پىرقىلارنىڭكى ئالىملىرى دەپ ئاتىلىپ كەلگەن شۇ ئۇنىڭكى كىتابلىرىنى جىق ئوقۇساق. ئاشۇنى يېزىۋاتىدۇ. ئاشۇنى داڭلاۋاتىدۇ. بۇ ئىتتىھاد ۋۇجۇد دەپ، مانا ئاشۇنداق ئېتىقاد شۇ بولغان. مانا بۇ توغرا، ئاللا تائالانىڭكى بار ئىكەنلىكى بار. قالغان مەۋجۇداتمۇ بار، بىزمۇ بار، سىلىمۇ بار، ھەر قايسىمىز بار. مانا تاغ بار، مانا ھاۋا بار، مانا كىتاب بار، مانا ھەممە نەرسە بار. بۇ مەۋجۇت، ئا مەۋجۇت ئىككىسى ئورتاق بولغان بىلەن، بۇ ئاللا تائالانىڭكى مەۋجۇدات دېگەن ئورتاق، يەنى مەۋجۇتلۇقى بىلەن ما قالغان مەۋجۇداتنىڭ مەۋجۇتلۇقى ئىككىسى تۈپتىن نېمە قىلمايدۇ. ئا لەپزىيدە بارلىقتا كىشىلەرنىڭ ئا تەرىپى ئوخشاپ قالغان، ھىم تەرەپ نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. شۇنىڭدەك ئاللا تائالانىڭ كۆرۈشى بىلەن ئىنسانلارنىڭ كۆرۈشى، ئاللانىڭكى ئاڭلىشى بىلەن ئىنسانلارنىڭ ئاڭلىشى، ئاللا تائالانىڭكى مانا رىزقى بېرىشى بىلەن ئىنسانلارنىڭ رىزقى بېرىشى، ئاللا تائالانىڭ رەھىم قىلىشى بىلەن ئىنسانلارنىڭ رەھىم قىلىپ، ئىچى ئاغرىتىپ مۇشۇنداق مانا ياخشى كۆرۈپ مۇشۇنداق قىلىشى ۋە ئۇنىڭدىن باشقا سۈپەتلەرنىڭكى ھەممىسى مانا ئاللا تائالا 99 ۋە ئۇنىڭدىن جىق سۈپەتلەرنىڭ بولۇشى بىلەن مانا ئىنسانلارنىڭ ئۇ سۈپەتتە ئورتاق مەلۇم دەرىجىدە بۇنداق بولۇپ قېلىشى بىلەن ھەممىسى ئوخشاش بولمايدۇ. ھەممىسى نېمە؟ ئايرىم-ئايرىم سۈپەت ئەمدى. ئايرىم-ئايرىم سۈپەت. ئۇ ئاللانىڭكى ئۇ سۈپىتى مۇتلەق كامىل. ئۇنىڭ ئالدىغا ھېچقانداق بىر نەرسە ئۆتەلمەيدۇ. بۇ رەسمىي سۈپەت، سۈپەتلىكىدەك سۈپەت ئۇ. قالغان مەۋجۇداتتىكى سۈپەتلەرچۇ؟ ماقۇل، بىر ئادەمنى ئاپىرىپ كۆر دېگەن دېسەك، ئۇنىڭدىكى 5-4 كۈندىن كېيىن كۆزى كۆرۈپ، كۆرمەي قالسا، يا ئۆلۈپ كەتسە نېمە بولدى ئەمدى ئۇ؟ ئاشۇنى قاراپ ئەمدى مەۋجۇت ئوخشاش دېگىلى بولامدۇ بۇنى؟ ھەرگىز سېلىشتۇرغىلىچۇ بولمايدۇ. شۇڭا ئاللا تائالا نېمىدۇر؟ ۋىتىردۇر. مانا ۋىتىردۇر. ئانداق بولغاندىكىن زاتىدىمۇ تەك، مانا سۈپەتىدىمۇچۇ تەك، يەنى يالغۇز. مانا ئۇنىڭ ھېچقانداق ئورتىقى يوق. شۇنىڭدەك قىلىقىدىمۇچۇ ھېچقانداق ئورتىقى، يالغۇز ئۇنىڭكى يەككە يېگانە بولغان زات. ئۇنىڭ مىسلى تېپىلمايدۇ، ئوخشىمايدۇ دەيدۇ ئەمدى. بىز شۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ئانداق بولغاندىكىن مانا ياخشى كۆرىدۇ بۇ ئاللا نېمىنى؟ ۋىتىرنى. مانا ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە نېمىنى؟ تاغلىقنى. مانا بىزنىڭ تاغ دېگەن گەپ، ئەنە بۇ لەپزىي نېمە بۇ؟ لەپزىي، بىر لەپزىي، ئۇنىڭ مەنىسى مۇشتەرەك. مانا بىزنىڭ ئۇيغۇر تىلىدىن بار. مەسىلەن، تاغ دەپ كەلسە، مانا تاشتىن بولغان نەرسىنى تاغ دەيمىز. ئەمدى بىر نەرسىنى جۈپ ئەمەس، جۈپنىڭكى قارشىسى بولغان نەرسىنى نېمە دەيمىز ئۇنى؟ تاغ، يەنى داغ، يا تاغ، ئۇنىمۇ تاغ دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا نېمىدۇر؟ تاغدۇر. ئانداق بولغاندىن كېيىن، ئاللا تاغ بولغاندىن كېيىن، ھەر قانداق ئىش قىلغان ۋاقتىمىزدا تاغنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. شۇڭا ھەتتاكى ئىبادەت، ئاش زىكىر، تەسبىھنىڭكى ھەممىسى دېگۈدەك نېمىنىڭكى ئىچىدە بولىدۇ؟ شۇ تاغنىڭ ئىچىدە بولىدۇ. يا بىر قاتار، يا ئۈچ، ياكى بەش، يا يەتتە، ياكى توققۇز. شۇڭا زىكىر تەسبىھنى 99، 33. مانا بۇ. مانا مۇشۇ ئاساسەن ھەممىسى مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئاللانىڭكى ئەسلى زاتى تەك بولغاندىكىن، مانا خەلقلەر بۇنى ئۇقۇش ئارقىلىق ئاللانىڭكى زاتى زات بىر تەك ئىكەنلىكىنى نېمە قىلىش؟ ئەسلىتىش. بۇ سەۋەبتىن شۇڭا جىق شۇ ئىبادەتلەرنىڭ ئۆزىدە مانا تەكلىك، يەنى يالغۇزلۇقنى نېمە قىلىدۇ؟ تەرغىبچۇ قىلىدۇ. مانا ئاللا تائالا بۇنى ياخشى كۆرگەندىكىن، مانا بۇنى ياخشى كۆرگەندىكىن، شۇ يالغۇز نەرسىنىڭكى يالغۇز بولۇشىنى نېمە قىلىدۇ؟ مانا تەك جۈپ بولماسلىقنى بۇنىچۇ ياخشى كۆرىدۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن، مانا ئاللا تائالانىڭكى 99 ئىسمى بار. بىر ئادەمكى جۇغلىسا ئۇ ئادەم. مەن ئەھسا دېگەن گەپنى يەنە ئايەتتىن دېدۇق. يەنى ئۇ ئادەم بىلىپ، چۈشىنىپ، ئۇقۇپ، ياد ئېپتۇ، ياد ئېلىش ئارقىلىق ئۇ ئادەم ئۆزىنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىدا نېمە قىپتۇ؟ ئىھاتىغا، يەنى ئىھاتە دېگەن مەنىسىمۇ بار. ئىھاتە قىلىپ، يەنى پۈتۈن ۋۇجۇدىدا رەسمىي مۇجەسسەملەشتۈرۈپ، ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇنى چۈشىنىپ، مانا مۇجەسسەملەشتۈرۈپتۇ. مانا پۈتكۈل ۋۇجۇدىدا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ 99، يەنى شۇ ئاللانىڭ سۈپەتلىرىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىن چىقىپتۇ. يەنى ئاللا كۆر دېسە، مانا ھارام ئىشنى مەيلى خەق كۆرسە كۆرمىسە ئۇنى قىلماپتۇ. ئاللا ئاڭلاي دېسە ھارام گەپنى قىلماپتۇ. مانا ئاللا مانا بىلىپ تۇرسا ھارام گەپنى ئويلاپ مۇنداق بىر ئىشنى قىلماپتۇ. مانا ئاللا ھەممىنى كۆرۈپ تۇرغان ياخشى ئىشنى ياخشى كۆر دېگەندىن كېيىن ئۇنى قىپتۇ. يەنى مۇشۇ، يەنى ھەرپنىڭ ھەممىسى مۇجەسسەملىشىپتۇ. يەنى مۇشۇنداق مۇجەسسەملىشىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭ قىلىقىدا ئىپادىلەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ ئادەم نېمىگە كىرىدۇ؟ جەننەتكە بىرىنچى تۈركۈملەرنىڭ قاتارىدىچۇ كىرىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ئەۋلىيا بولىدۇ ئەمدى. ئۇ زات. مانا بۇ يەردە ھۇ دېگەن بىر زېمىر بار. يەنى ھۇ ئاللادۇر دېدى. بۇ يەردە ئەمدى ھۇ دېگەن، يەنى شۇ زات، يەنى 99، يەنى سۈپەتكە مۇتتەسىپ بولغان، يەنى ئاتىلىۋاتقان شۇ كۈچ نېمىدۇر؟ ئاللادۇر. بۇ يەردە شۇڭا سوپىلارنىڭكى ئاشۇ يەردىكى ئاشۇ ھۆم، ھۇ مۇ دېگىنى مانا مۇشۇ يەردىن كەلگەن گەپ. شۇ مۇشۇ يەردە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئاندىن ئۇ ھۇنىڭ ئۆزىنىمۇ ئاشۇ ئاللا دېدى. ئاندىن ئۇ بىزنىڭ ھۇ دېگىنىمىزمۇ ئاشۇ ئاللا، ئاللا دېگەن بولىدۇ دەپ ھۆ، ھۆ دېگىنى مۇشۇ يەردە كەلدى دەيدۇ ئەمدى. شۇ ھېلىقى سوپىلارنىڭكىمۇ ھۆ دېيىشنىڭكى بىر ئاساسى بار ئىكەن. مانا شۇ زاتنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئاللادۇر. بۇ ئاللا ناۋىيەتى دېگىنىمىزدە، مانا پۈتكۈل سۈپەتلەرنىڭ، ئىسىملارنىڭ ھەممىسى شۇ ئاللا دېگەن كەلىمىنىڭ ئىچىگە، مەنىسىگە نېمە قىلغان؟ مانا مۇجەسسەمنىڭ يىغىنچاقلانغان بىر نېمە ئۇ ئىسىم. ئاللا ئۆزىگە ئات قويغان، ئۆزىنىڭ ئىسمى بولغان نېمە ئۇ ئىسىم. كى، مانا بۇ زات شۇنداق بىر زاتتۇركى، ئۇ زاتتىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. يەنى ئۇ نېمە؟ ئۇنىڭ باشقا ئىلاھ، ئىلاھ دېگەن ئىلاھ ئەمەس ئۇ دەيدۇ بۇ زاتنىڭ ئالدىدا. ئىلاھ ئەمەس. مانا دۇنيادا ھازىر بۇتپەرەسلەر ناھايىتى جىققۇ ئەمدى. مانا ئىككىنچى، ئۈچىنچى ئورۇندا تۇرىدۇ. يەنى بۇ يەرگە قارىغاندا 1 مىليارد، 2 مىليارد ئەتراپىدا بۇت نېمە بار؟ بۇتپەرەسلەر بار. ھەيكەلنى بىزنىڭ خۇدايىمىز دەيدىغان. مانا ئۇنىڭدىن باشقا ھەر خىل خۇداسى بار ئەمدى. ھازىرقى دەۋرنىڭكىدە جىق بولۇپ كەتتىغۇ. ئۇنى خۇدا دېگەن بىلەن خۇدا ئەمەس دەيدۇ. يەنى ئۇ خۇدا ئەمەس. ئۇ خۇدا بولسا پەقەت نېمە؟ ئاللانىڭ خۇدا. يەنى ئاللانىڭچۇ ئىلاھ شۇ دېگەن گەپ. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئەر-راھماندۇر. ئەر-رەھىمدۇر. ئەمدى ئەر-راھمان دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەر-راھمان ئەسلى رەھىمە يەرھەمۇدىن چىققان بىر سۈپەت. سۈپەت بولغاندىن كېيىن ئۇ ئىچىنى ئاغرىتقۇچىدۇر دېگەن گەپ. ئىچىنى بەك ئاغرىتىدۇ دېگەن گەپ. ئەر-رەھىمۇ نېمە؟ ئىچىنى ئۇمۇ بەك ئاغرىتىدۇ دېگەن گەپ. ئىككىلىسىنىڭكى مانا سۆز تومۇرى ئوخشاش. رەھەمە. بۇنىڭدىن چىقتى. ئەمدى بۇ يەردە ئەر-راھماننىڭكى سۈپىتىنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى. ئەر-رەھىمگە قارىغان ۋاقتىمىزدا سەل بىر قەدەر نېمە ئۇ مۇبالىغە. چۈنكى ئەرەب تىلىدا بىر كەلىمىنىڭكى مۇشۇنداق جىق بولغانلىقى، بىر كەلىمىنىڭكى ھەرپىنىڭ جىق بولغانلىقى ئۇنىڭكى مەنىسىنىڭ جىققاراقىنى ياكى ناھايىتى مۇبالىغە ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر قائىدە بار. ئۇنداق بولغاندىن كېيىن مەن ئەر-راھمان بۇ يەردە ئۇنىڭكى ھەرپى بىلەن ئەر-رەھىمنىڭكى ھەرپىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر ھەرپ پەرقلىنىدۇ. ئەر-راھمان نېمە؟ بىر ھەرپ زىيادە. مانا ئەر-رەھىمچۇ؟ بىر ھەرپ ئانىڭ سېلىشتۇرغاندا نېمە؟ كىچىك. ئاز. ئۇنداق بولغاندىن كېيىن ئەر-راھمان دېگەن ناھايىتى بەك نېمە قىلغۇچى ئادەم؟ رەھمەت قىلغۇچى. شۇنداق دۇنيا ۋە ئاخىرەتتە دەيمىز. شۇڭا بۇنى راھماننىڭكى مەنىسىدە. دۇنيادىمۇ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى كاپىر، كاپىر دېمەستىن، مۇئمىن، مۇئمىن دېمەستىن، ئاللا تائالا ئۆزىنىڭ بەندىسى بولغاندىن كېيىن، مەيلى قانداق بىر مەخلۇق بولسۇن، شۇ ئاللا شۇنىڭغا نېمە قىلىۋاتىدۇ؟ رەھمەتچۇ قىلىۋاتىدۇ. رەھمەت قىلىپ، ئەنە ئۇنىڭغا نېمە قىلىۋاتىدۇ؟ مانا نازۇ نېمەت، مۇشۇنداق مەنپەئەتلىنىدىغان، ئېھتىياج بولغان نەرسىنىڭ ھەممىنى بېرىپ، مانا ئۇنىڭكى ھېچقانداق تېخى، ما مۇسۇلمانلاردا تېخى كام، تېخى كاپىرلارنىڭكى ئۆزىدە، مۇسۇلمانلارنىڭكى ئىچىدە ياشاۋاتقان يەردە تېخى ئۇنىڭدىن نازۇ نېمەت جىق ئەمدى. مەنپەئەتلەنگەن نەرسە شۇنداق جىق. مانا بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ راھمان بولغان سۈپىتى. چۈنكى ئۇ ئاللانىڭ ياراتقان بىر مەخلۇق. ئادەم ئەلەيھىسسالامنىڭ پۇشتىدىن چۈشكەن نېمە ئۇ مەخلۇق. ئەمدى ئۇ ئۇنىڭكى ئەسكى بولۇپ مۇشۇنداق قىلىشى، چۈنكى ئۇ جىسمانىي جەھەتتە مۇشۇ قالغان ئادەملەرگە ئوخشايدۇ. ئەمما ئۇنىڭكى روھىي، مەنىۋىيىتى، قەلبى نېمە؟ كېسەل، ئۇ پاسكىنا. ئۇ نېمە ئۇ؟ شىرك. بىز شۇ يەرنى نېمە قىلىمىز؟ شۇنى، مانا ئۇنى شۇ ئۆچ كۆرىمىز. سىز ئاشۇ شىركىڭىزنى يوق قىلىۋاتسىڭىز، سىز ئاشۇ خۇداسىزلىق، ئاتېئىستلىقتىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسىنى يوقىتىۋاتسىڭىز، بىز ئۇ چاغدا نېمە ئۇ؟ ئۇخۇۋۋەت. بىز ئۇنى ياخشى كۆرىمىز، بىز قېرىندىشىمىز دەيمىز. مانا بۇ، ئاللا تائالا مانا كاپىر يا ئاتېئىست، تېخى دىنسىز، ئاللاغا قارشى تۇرىدىغان، ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىمۇ ئاللانىڭ بەندىسى. مانا بۇنىڭغا ئارىماي، ئاللا تائالا قانداقكى مۆمىنلارغا، قانداق قالغان مەۋجۇداتلارغا، قانداق جانلىقلارغا بەرگەن نەرسىنىڭكى ھەممىنى ئۇلارغىچۇ ئايىماستىنچۇ نېمە قىلغان زات، بەرگەن زات دەيمىز. مانا ئەر-رەھىم دېگەن نېمە؟ بۇنى ئاللانىڭكى رەھمى شۇنداق بىر رەھىم كىشىلەرگە، مانا دۇنيادا مۆمىنلارغا ئالاھىدە رەھمەت، رەھىم قىلىدىغان ياكى ئاخىرەتتە پەقەت مۆمىنلارغا رەھمەت قىلىدىغان نېمىدۇر دەيمىز، ئۇنى زاتتۇر دەيمىز. ئەمدى ئەل-مەلىك. ئاللا تائالا نېمىدۇر ئۇ؟ پادىشاھدۇر. مانا ئاللا تائالانىڭكى ئۆزى پۈتكۈل نەرسىنىڭكى ئىگىسى ئاللا. ئىگىسى ئاللا بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زاتنىڭ ئۆزى قانداق قىلسا ئۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ ئىختىيارى. ئانداق بولغاندىكىن بۇ زات پادىشاھ بولغاندىكىن، بۇ ئۆزىنىڭكى قالغان مەخلۇقاتقا ھېچقانداق ئېھتىياجى يوق. ما مەۋجۇدات ئاللاغا نېمىسى بار؟ ئېھتىياجى بار. مانا ئۇ زاتنىڭ ئۆزى قۇددۇس. مانا ئۇ نېمىدۇر؟ پاك زاتتۇر. قەددەسە يەقدۇسۇ دەيدۇ، پاكىز. يەنى ساپ بولدى دېگەن گەپ. يەنى ئۇ ئاللانىڭ ئۆزى مانا قۇددۇستۇر. يەنى قۇددۇس دېگەن بۇ يەنە سۈپىتى مۇشەببە بولۇپ، سۈپىتى مۇشەببەنىڭكى مۇبالىغە نېمىسى. يەنى ئۇ زاتنىڭ ئۆزى ئالاھىدە پاكىزدۇر، بەك پاكىزدۇر دېگەن گەپ. يەنى ئۇ زاتنىڭكى ئاشۇ زاتىدا، قىلىقىدا، مانا ئۇ زاتنىڭكى ئاشۇ زاتىغا لايىق بولمىغان ھېچقانداق بىر قىلىق ياكى سۈپەت ئۇ زاتتىچۇ يوق. ئۇ زاتتىچۇ يوق. ئۇنىڭدىن پاكىز ئۇ زات. مانا كۈچ يەتمەيدۇ ئۇ زاتنىڭكى. مەسىلەن، ئۇ زاتنىڭكى ئاجىز، ئاغرىپ قالدى، كېسەل بولۇپ قالدى، ۋە ھاكازا دەيدىغان نەرسىنى ئاللا تائالا، بۇنى نېمە ئۇ قەتئىي پاكىز. ئۇ زاتتا ئۇنداق ئىشچۇ بولمايدۇ ئەمدى ئۆزى ياراتقان بىلەن دەيدۇ ئەمدى. بۇ قىسقا مەنىلىرى. يەنە بىرسى سالامدۇر. ئاللا تائالا نېمىدۇر؟ مانا سالامەت قالغۇچىدۇر. ئەمدى سالامنىڭكى مەنىسى سەلەمە يەسلىمۇ سالامەن، سالامەتەن دەيدۇ. يەنى بۇ بىر مەسدەر. مەسدەرنىڭكى ئىسىم شەكلىدە كەلگىنى. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا سالامەتلىكنى بەرگۈچىدۇر. يەنى تىنچلىق، ئامانلىقنىچۇ بەرگۈچىدۇر. بۇ نېمە ئۇ؟ بىر ئاللانىڭكى سالام دېگەن سۈپىتى. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللانىڭكى ئۆزى سالامدۇر. يەنى ئاللانىڭ ئۆزى ساق-سالامەتتۇركى، ئۇ زاتنىڭكى ۋۇجۇدىدا ھېچقانداق ئەيىب، نۇقسان، كەمچىللىكتىن خالىي بولغان، سالامەت قالغان، مانا پاكىز بولغان نېمىدۇر ئۇ؟ زاتتۇر دېگەن گەپ. ئەمدى ئۇ زاتنىڭ ئۆزى مۇئمىندۇر. ئەمدى مۇئمىن دېگەن گەپ نېمە قىلغۇچى؟ يەنى ئىشەنچ قىلغۇچى. يەنى ئىشەنچ قىلغۇچىكى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ زاتنىڭكى ئۆزى، ما دۇنيادا مۇئمىنلارغا، مۇسۇلمانلارغا بەرگەن ۋەدىسىنى ئەمەلگە ئېشىپ تەستىق قىلسا، ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئىشىنىدىكى، مانا ئۇ ھەرگىز ئۇ زات ۋەدىسىگە خىلاپلىقچۇ قىلمايدۇ. يا بولمايدۇ، مۇئمىن دېگەن گەپ، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى ئەمىننى بەرگۈچىدۇر. يەنى خاتىرجەملىكنى مەۋجۇداتلارغا نېمە قىلغۇچىدۇر؟ بەرگۈچىدۇر. مانا ئادەمنىڭ ئۆزى ھەممىسى خاتىرجەم ياشايدىغان نەچچە مىڭ ئادەم بار. مانا مۇشۇ ئادەمنىڭ ئاغرىپ قالماي، بىر يەرگە پالاكەت، بىر يەرگە مۇسىبەت ئۇچرىماي، مۇشۇنداق ياشاپ كېتىپ بارغانلىقىنىڭ ئۆزىنى كىم بەرگەن؟ ئاللاچۇ بەرگەن. ئاللا بەرگەن. مۇھەيمىن، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا ئاشۇ مەۋجۇداتنىڭكى ئۆزىگە نېمە قىلغۇچىدۇر؟ ئۇنى رەھبەرلىك قىلغۇچىدۇر. مانا ئۇنى قوماندانلىق قىلغۇچىدۇر. ئۇنىڭغا مېھرىبانلىق قىلغۇچىدۇر. مانا مېھرىبانلىق قىلىپ، ئاللا تائالا مانا ئۇ زات قوماندانلىق قىلىپ، مانا ئۇ زاتنىڭ ئىچكى تاشقى ھەممىنى رەقىب، مۇنازىر، مۇراقىب قىلىپ، قالاپ تۇرۇپ، مانا نېمىگە لازىم، نېمە بولۇۋاتىدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلغۇچىدۇر. ئەمما بۇ سۈپەتنى بىلىشتە، بىز ئەمدى جىق نېمە كېتىدۇ بۇ يەردە. بۇنداق سۈپەتنى بىلىشتە بىز ئالاھىدە تەپەككۇر قىلىپ ئويلانساق بىلىمىز. ئۇنىڭكى مىسالى ناھايىتى جىق. ھەممىمىزنىڭ ۋۇجۇدى، مەسىلەن، تۇغۇلدۇق، تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاپىمىزنىڭ قورسىقىدا بولۇش، ئۇنىڭدىن تۇغۇلۇش، ئۇنىڭدىن مۇشۇنداق ھالەتكە كېلىش، مۇشۇ ئەزالىرىمىزنىڭكى، جىسمىمىزنىڭ ئىچىدە ئۆزىمىز باشقا ئىش قىلىۋاتسام، ئۆزلۈكىدىن ھەرىكەت قىلىپ، مېنى ئاشقازاننىڭ ئىچىگە كىرگەن ئۆزى مىجىپ، ھەممە يەرنى مۇشۇنداق يەتكۈزۈپ، ئۆزى نېمە قىلغانلىق، ئاللانىڭ قوماندانلىقى بىلەن ھەرىكەت قىلىپ، شۇ ئاشۇ مېھرىبانلىق قىلىپ، ئېلىپ چۇ كېتىپ بارغانلىق. ئەگەر ئاشۇ شۇنداق توختاپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئاشۇنداق قىلماي، ياكى تەبىئىي ئاپەت بىلەن يەنە بولۇپ قالسا، ئۇ چاغ ئادەم نېمە بولىدۇ؟ كېسەل بولىدۇ يەنە. يەنە ئاللا تائالا ئەزىزدۇر. يەنى ئاللا تائالا ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ئىززەتلىك، غالىبتۇر. يەنى ئىززەتلىك، غالىبتۇركى، ئۇنىڭكى ئۈستىدە غالىب كېلىدىغان ھېچقانداق نېمە يوق، كۈچ يوق. مانا ئىززەتلىك ھەر قانداق، مانا كۈچ جەھەتتە، ھەر قانداق قورال جەھەتتە، ھەر قانداق نېمە جەھەتتە، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى ئۇنىڭ نەچچە ھەسسە نېمە ئۇ؟ ئالىي زات. مانا ئەزىز دېگەن شۇ ئەمدى. ئۇ زاتنىڭ ئۆزى جابباردۇر. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ مانا جاببار. يەنى جىبىر. يەنى مانا ئۇ زاتنىڭكى ئۆزى مانا جابباردۇر دەيدۇ ئەمدى. يەنى جەببار، يەنى ھەر قانداق بىر ئادەم خاتا بىر ئىش قىلغان بولسا، ئۇنىڭ گېپى ئۇنىمىغان بولسا، ئۇنى مانا باشقۇرۇپ، ئۇنىڭكى ئۈستىدىن ئازابلاپ، ئۇنى رەسمىي ئاشۇ قىل دەپ قىلغۇزىدىغان نېمىدۇر ئۇ زاتتۇر. مانا ئۇ زاتنىڭ ئۆزى مۇتەكەببىردۇر. يەنى ئۇ زاتنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۆزى چوڭدۇر. يەنى ئۇ زات ناھايىتى كاتتا زاتتۇر. ئۆزى مۇستەھكەم، يەنى ئۆزى چوڭ بولغان، قالغان نەرسىنىڭ ئەڭ ئۈستى ئالىيسى تۇرىدىغان نېمىدۇر؟ زاتتۇر. يەنى ئۇ زاتنىڭ ئۆزى خالىقتۇر. مانا ئۇ خالىقتۇركەن، يەنى ئۇ زاتنىڭكى ئۆزى ھەر قانداق نەرسىنى يارىتىپ، ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆلچەمنى قىلىپ، ئۆلچەمنى قىلىپ ياراتقاندۇر. يەنى ئۆلچەم مۇشۇ نېمە، سانلىق مەلۇماتلىق، يەنى سانلىق قىلىپ نېمە قىلغاندۇر، ياراتقۇچى. خالىق دېگەن مەنە شۇ. يەنى ئاللا تائالا ھەممە نەرسە يارىتىپ قويۇش قالايمىقان ئەمەس. مەسىلەن، مۇشۇ يەر شارىدىكى مەۋجۇدات ئالىمىدىكى ھەر قانداق تۈرنى ئالايلى. ھەر بىر مەۋجۇت جانلىقنىڭكى تۈرىنى ئالساق، مانا ئىنسان، ئېشەك، قوي، كالا، قۇرت، دېڭىزدىكى مۇشۇ بېلىق ۋە ھەر خىل جانلىقلارنىڭكى ئۆزىنى بولغان. مانا ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، 8 مىليون 700 مىڭ دانە جانلىق باركەن ھازىر دۇنيادا. ئۇنىڭدىن باشقا ھازىر ئۆسۈملۈكنى ئالساق، مانا ئۆسۈملۈكنىڭكى ئۆزىدە 400 مىڭدىن ئوشۇق، مانا ئۆسۈملۈكنىڭ تۈرى باركەن. سانى ئەمەس، تۈرى. مانا مۇشۇ نەرسىنى ئاللا تائالا ھەممىنى مۇنداق يارىتىپ قويغان ئەمەس. مانا، مەسىلەن، قوناقنىڭ قوناق بولىدىغان، بۇغداينىڭ بۇغداي بولىدىغان، مانا ئاپىنىڭ ئاپا بولىدىغان، گۈرۈچنىڭ گۈرۈچ بولىدىغان، ئىنساننىڭ ئىنسان بولىدىغان، پىتنىڭ پىت بولىدىغان، ئىتنىڭ ئىت بولىدىغانغا ئاللا تائالا مۇئەييەن بىر خىل ئۆلچەم بار، گېن دەيمىزغۇ ئەمدى. شۇنى ئاللا نېمە قىلغان زات؟ ئۇنى ياراتقان زات. مانا بۇنى بىلدۈرىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا بارىدۇر. يەنى ئاللا تائالا نېمىنى يوق يەردىن بار قىلىپ ۋۇجۇدقا ئەچىققان نېمىدۇر ئۇ؟ زاتتۇر. مانا ئۇ زاتنىڭ ئۆزى مۇسەۋۋىردۇر. يەنى ھەر قانداق مەۋجۇداتنىڭ ئۆزىگە ئاللا تائالا نېمە سۈرەت بېرىدۇ، رەڭ بېرىدۇ. مانا بىرسىنىڭ سۈرىتى قىزىل، بىرسىنىڭكى ئاق، بىرسىنىڭكى قارا، يەنە بىرسى مۇنداقچۇ قىلغان زات. زادى رەڭنى كىم بەردى؟ ئۆزىگە بولامدۇ؟ ياق، ئاللا ئاشۇنى يارىتىپ، ئاشۇنىڭغا مانا مۇشۇنداق بولسۇن دەپ بەرگەن نېمىدۇر ئۇ؟ زاتتۇر. مانا ئۇ زاتنىڭ ئۆزى غەففاردۇر. مانا ئۇ زاتنىڭ ئۆزى، مەيلى خالىق، بارى، مۇسەۋۋىر دېگەن مۇشۇ مەۋجۇدات ئالىمىنى يارىتىش مەسىلىسى مۇشۇنداق تەرتىپ بىلەن كېلىدۇ. بۇ يەردە نېمە چىق ئەمدى؟ يەنى ئۇ زاتنىڭ ئۆزى غەپپاردۇر. يەنى ئۇ زاتنىڭ ئۆزى ئىنسانلار ئاشۇنداق گۇناھ قىلىپ قېلىپ، ئاشۇنداق ئاللاغا مانا يالۋۇرۇپ، مانا ئاشۇنداق ئىستىغپار ئېيتىپ قالغان بولسا، ئۇلار ئۇنىڭكى، ئۇلارنىڭ گۇناھىنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى ياپىدۇ. ئۇنىچۇ ئەپۇچۇ قىلىدۇ. مانا ئۇ زاتنىڭ ئۆزى قاھھاردۇر. يەنى ئۇ زاتنىڭ ئۆزى ئاللاغا ئۆزى قارشى تۇرىدىغان ئىشلار نېمە بولغان بولسا، ئۇنى رەسمىي باستۇرۇپ، ئۇنى ئېزىپ، ئۇنى ئىنتىقام ئېلىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، ئاشۇنداق ۋەيران قىلىپ، ئاشۇنداقچۇ قىلغۇچىدۇر. مانا ئۇ زاتنىڭ ئۆزى ۋەھھابتۇر. مانا ئۇ زاتنىڭ ئۆزى، مانا دۇنيادىكى پۈتۈن نازۇ نېمەتنى ھىبە قىلىپ بەرگەنچۇ زاتتۇر. ھىبە دېگەن بۇ نېمە؟ بىر ئادەمگە سوۋغا قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا سوۋغا قىلغاننىڭكى قارشىلىقىدا ئا ئادەم ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمىغان بولسۇن، ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ ۋەھبە، ھىبە دەيدۇ. ئەمما سەدىقىچۇ؟ سەدىقە قىلدى، خەير ئېھسان قىلدى دېگەن گەپ، سەدىقە قىلدى دېگەن، ئۇمۇ بەردى دېگەن گەپ. ئەمما بەردى دېگەن گەپ بىلەن ھىبە قىلدى دېگەن گەپنىڭ ئىككىسى ئوتتۇرىسىدا، مانا ھىبە قىلدى، ھىبە قىلغان ئادەم ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايدۇ، بۇ ئادەم ئۆز ئىختىيارى بىلەن بەردىم دەپ قىلىدۇ. ئەمما سەدىقە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، خەير ئېھسان قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ قارشىلىقىدا بىر نەرسە تەلەپ قىلىدۇ. مانا ئاللا تائالا نېمە قىلىدۇ ئادەم؟ ساۋابنى مانا ئارزۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ سەدىقە. ئاندىن ئۇنىڭ ئاللا تائالا مانا مەۋجۇداتنىڭ ئۆزىگە، مۇشۇ پەيدا بولغان نەرسىنىڭ ئۆزىگە، ۋۇجۇدقا كەلگەن نەرسىنىڭ ئۆزىگە ئاللا تائالا ھەممە نەرسىنى شۇ بەردى. ئۇنىڭغا قارىتا بۇ مەۋجۇداتتىكى ئىنسانلار، يەنى مەۋجۇداتتىكى نەرسە، ئۇ ئاللاغا ھېچقانداق بىر نەرسە بەرمىدى. بېرەمدۇ؟ بەرمەيدۇ. ئاللا تائالا بىزنىڭ ئىبادىتىگە موھتاج ئەمەس. بىزنىڭكى قىلىپ بەرگەن ئىشىمىزگە بىز موھتاج ئەمەس. بىز ئاللا تائالا ھارام نەرسە قىلماڭلار دېدى. بۇ قىلماي قاپ قالساق ئاللاغا مانا پايدىسى يوق. بۇ ئاللاغا نېمىسى يوق؟ ئۇ پايدىسى يوق. مانا ئىبادەتنى قىلدۇق، ئاللاغا پايدىسى يوق. ئۇ نېمە؟ ئاللا غەنىي. بىزنىڭكى بۇ ئىبادىتىمىز، بىزنىڭكى بۇ ھارام نەرسە قىلماسلىقىمىز، ھالال نەرسە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئاللاغا ئېھتىياجى بولۇپ، بۇ يەردە بۇ بىزنى ئانى قىل، مانى قىل دېگەنچۇ ئەمەس. بۇنىڭ نېمە ئاللا ئېھتىياجىچۇ يوق. مۇنداق زات. يەنە ئاللا تائالا رەززاقتۇر. مانا ئاللا رەززاق دېگەن ئام ئەمدى. بۇ يەردە يەپ ئىچىش ئەمەس. يەنى ئىنسانلارنىڭ مەۋجۇتى مۇشۇ، ساغلىق، يەنى سىھھەت، ئاپىيەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق ئىمكانىيەتكە ئاساسەن ئۆزىنىڭكى ئارزۇ ئارمانلىرى قىلىدىغان، مانا ھەممە نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ رىزىق بولىدۇ. رىزىق. بۇنى كىم بەردى؟ ئاللا بەردى ئەمدى. مانا ئاللا بېرىدۇ. يەنە ئۇ زاتنىڭ ئۆزى پەتتاھتۇر. ئاللا تائالا مانا نېمە قىلغۇچىدۇر؟ ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئاللا مانا ئاچىدۇ. ئېچىپ، مانا ئاللا تائالا مانا ئايرىپ بېرىدۇ. مانا پەتتاھ، يەنى ئايرىغۇچى. يەنى ئېچىپ، ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئالدىغا مۈشكۈل، مۇشۇنداق توسالغۇ بىر نەرسە كەلگەن بولسا، ئاللا تائالا ئۇنى ئايرىپ قىپلا، ئاندىن كېيىن ئېچىپ، مۇئمىن مۇسۇلمانلارغا يا ئۆزى ياخشى كۆرگەن ئادەمگە يولنى ئېچىپ، مۇشۇنداقچۇ قىلىپ بېرىدىغان نېمە ئۇ؟ زاتتۇر. يەنە ئۇ زاتنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئەلىمدۇر. يەنى ئاللا تائالانىڭكى ئۆزى ھەر قانداق نەرسىنى نېمە قىلغۇچىدۇر ئۇ زات؟ بىلگۈچىدۇر دەيدۇ. مانا ئاللانىڭكى، مانا بىلىشنىڭكى ئۆزى، ئىنسانلارنىڭ بىلىشى بىلەن، مانا قالغان ھەممە سۈپەت شۇ ئوخشىمايدۇ ئەمدى. ئاللا تائالا ئۇ يەر بىزنى ئىنسانلارنىڭكى بىلىشنىڭكى ئۆزى ئۇ چەكلىك ھەم شەرتلىك. بىر نەرسە ئۆگەنسەك، بىر يەرگە بېرىپ ياكى ئاڭلاپ قىلساق، ئۇنداق بىلىمىز. ئاللا تائالاغا بۇ يەر ئۆگىنىش ۋە ھاكازا نېمە ئۈچۈن كەتمەيدۇ. ھەممە نەرسىنى مۇتلەق نېمە قىلىش، ئاللانىڭكى مانا بىلىش. ئاللانىڭ ئۆزى نېمىدۇر؟ قابىزدۇر. يەنى ئاللا تائالا ھەر قانداق نەرسە نېمە قىلىدۇ؟ ئاللانىڭكى ئۆزى بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىچۇ ئۇنى تۇتىدۇ. يەنى تۇتۇپ، ھەممە نەرسىنىچۇ كاپپا تۇتۇپ، ئۇنى ئېلىپ، مانا ئانداق مۇنداقچۇ قىلىدىغان زات. يەنى ئۇ زاتنىڭكى ئۆزى نېمىدۇر؟ باسىتتۇر. يەنى يايغۇچىدۇر. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى رەھمىتىنى، ئۆزىنىڭ رىزقىنى خالىغان كىشىگە كەڭرى قىلىپ، خالىغان كىشىگە نېمە قىلىدۇ؟ مانا ئۇنى قىسقارتىپ، مانا مۇشتاق قىلغان نېمىدۇر؟ ئۇ زاتتۇر. بىر ئادەمنىڭ كەمبەغەل بولۇشى، بىر ئادەمنىڭ باي بولۇشى، يەنە بىر ئادەمنىڭ يۇقىرى مەرتىبە، بىر ئادەم تۆۋەن بولۇشىنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى باسىت دېگەن نېمىسىدۇر ئۇ؟ سۈپىتىدۇر. ھۇۋە يەبسۇتۇر رىزقا لىمەن يەشا. يەنى ئاللا تائالانىڭ ئۆزى نېمىدۇر؟ خافىزدۇر. يەنى پەس قىلغۇچىدۇر. يەنى تۆۋەن قىلغۇچى بىر ئادەمنى پەس قىلىپ، ھۆرمىتىنى ھۆرمەتسىز قىلىشى، ئابرۇيلۇق ئەمەس قىلىشى، مۇشۇنداق قىلىشى كىم قىلىدۇ ئۇنى؟ ئاللاچۇ قىلىدۇ. يەنى ئاللانىڭ ئىشى بۇ. يەنە بىر ئادەمنىڭكى مەرتىۋىنى كۆتۈرۈپ، ئالىي مەرتىۋىلىك، ئابرۇيلۇق، ئىناۋەتلىك قىلىشىمۇ ئاللاچۇ ئۆزى قىلغۇچىدۇر. ئاللا تائالا نېمىدۇر؟ مۇئىزدۇر، ئىززەتلىك قىلغۇچىدۇر، ھۆرمەتلىك قىلغۇچىدۇر. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم ئۈستىدە غەلىبە قىلىدىغان. مانا مۇشۇنداق ئىززەتلىك، ھۆرمەتلىك بولىدىغان نېمىدۇر؟ ئۇ زاتچۇ، ئۇ قىلىدىغان زات نېمىدۇر؟ ئۇ ئاللادۇر. يەنى بىر مىللەتنىڭكى مۇشۇنداق خار بولۇشى، يەنە بىر مىللەتنىڭ ئەزىز بولۇشى، يەنە بىر مىللەتنىڭ غالىب بولۇشى، مۇستەملىكە قۇل بولۇشى ئۇ ئاللانىڭ نېمىسىدۇر ئۇ؟ مانا مۇئىز دېگەن سۈپىتى بىلەن بولغۇچىدۇر ھەم مۇزىلدۇر. ئاللا تائالا بىر ئادەمنى يەنە بىر ئادەم نېمىسىنى خار قىلىدۇ. خار قىلىپ، مانا مۇشۇ خار قىلىش ئارقىلىق ئاشۇنداق ئىمتىھان قىلىپ، مانا ئۆزىنىڭكى ئەمر پەرمانلىرىغا ئۇنىمىغان كىشىلەرنى ئاشۇنداق ئازابلاش يۈزىدىن نېمە قىلغان گەپ؟ خارلىق قىلىدىغان گەپ. مانا بۇنى كىم قىلىدۇ؟ ئاللا، مانا مۇزىلدۇر. ئاللا تائالانىڭكى ئۆزى نېمە قىلغۇچىدۇر؟ ئاڭلىغۇچىدۇر. ئاللانىڭكى ئۆزى كۆرگۈچىدۇر. ئاللانىڭ ئۆزى ھەكەمدۇر. يەنى نېمىدۇر؟ ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىدە ھۆكۈم قىلغۇچىدۇر. يەنى ئانى قىل، مانى قىل، ئانى قىل، مانى قىلما دەيدىغانغا پەقەت ئاللانىڭ ئۆزىچۇ بۇنى قىلغۇچىدۇر. يەنە ئاللا تائالا نېمىدۇر؟ ئەدىلدۇر. يەنى ئاللا تائالادا مۇشۇ بەندىلەرنىڭكى مۇشۇنداق ھالەتتە بېرىشى. يەنى بىرىنىڭكى ئۆزى ساراڭ، يەنە بىرسىنىڭ سەت، يەنە بىرسىنىڭ چىرايلىق، يەنە بىرسىنىڭكى ناھايىتى ئەقىللىق بىر ئادەمنىڭكى، مۇشۇنداق خار بولۇشى، يەنە بىر ئادەمنىڭ ھۆرمەتلىك بولۇشى، يەنە بىر مۇستەقىل بولۇشى، مۇشۇنداق گۈزەل، چىرايلىق، ھەر خىل، مۇشۇنداق باي بولۇشنىڭ ئۆزى، يەنە بىر ئادەمنىڭكى مانا مۇشۇنداق خار بولۇش، سەت بولۇش، مۇستەملىكە بولۇشنىڭ ئۆزى بۇ ئاللانىڭ نېمىسى؟ ئادالىتى. بۇ ئەدىل. بىزگە نىسبەتەن ئۇ ئەدىل بولمىغاندا بىزنىڭكى ئەقلىمىز بۇ يەردە ئىلمىمىز كام. بىز بۇ نېمە ئۈچۈن بولغان بىز بىلمەيمىز. ئاقىۋەتتە ئاللا نېمە قىلىدۇ؟ بۇنىڭ بىر پايدىسى بار. بۇنىڭكى پايدىسى ئۇ كېيىن پەيدا بولىدۇ. بۇنى قاراپ بېرىشنىڭ ئۆزىدە مانىغا ئەدىل قىلماي، ئانىغا ئانداق قىلدى. ھەممىسى ئوخشاش بىر نېمە ئۇ بەندە. مانا ھەممىسىگە ئۆز لايىقى بىر نەرسە بېرىشى ئاللا، مانا ئۇنىڭكى نەرسىنى بىلىپ تۇرغاندىكىن شۇ ئارقىلىق ئۇ نەرسىنى بېرىدۇ. بەرگەندىكىن بۇ نېمە ئۇ؟ ئاللا ئادىل بولغان بولىدۇ. ئاللانىڭ ئۆزى لەتىپتۇر. يەنى ئاللا تائالانىڭ ئۆزى نازۇكتۇركى، يەنى مۇنداق قىلىقلىرىنى، نېمىلىرىنى مانا كۆز بىلەن ئارقىلىق بىلگىلى بولمايدۇ. ئۇنى تەپەككۇر قىلىپ مەنىۋىيىتى ناھايىتى نېمە؟ ئۇ يوشۇرۇن. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر زاتتۇر. ئۇ زاتنىڭ ئۆزى خەبىردۇر. يەنى خەۋەرداردۇر. يەنى ئاللا تائالانىڭكى بىر نەرسىنىڭكى بىلىشتە، ئۇنىڭكى ئۆتۈپ كەتكەن ۋە كەلگۈسىدىكى نەرسىنىڭ ھەممىنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ خەۋەردار بولۇپ تۇرىدۇ. يەنى بىلىپ تۇرىدۇ. بۇ نېمىدۇر؟ ئاللانىڭ خەبىرىدۇر. ئاللا تائالا نېمىدۇر؟ ھەلىمدۇر. يەنى نېمىدۇر؟ ئېغىر سالماق دەيمىزمۇ ئەمدى؟ يەنى ئالدىراڭغۇ ئەمەستۇر دەيلى ئەمدى بىزنىڭ زاغرا تىلدا. يەنى ئاللا تائالا ھەلىمدۇر. يەنى ھەلىمدۇركى، ئاللا تائالاغا مۇشۇنداق قارشى چىقىپ، دىنىغا قارشى چىقىپ، مۇئمىنلارنى تىللاپ، مۇسۇلمان ئاياللارنى مۇشۇنداق ھاقارەتلەپ، يەنە ئۇنى دەپ، بۇنى دەپ قويسا، ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ ما ئىنسانلارغا ئوخشاش، ھۆي، نېمە قىلسا دەپ يۈگۈرۈپ ئۇنداق قىلمايدىغان زاتتۇر. قانداق قىلىدۇ؟ ئاللا ئاغرىتماي، ھەلىم، شۇنداق ئېغىر بېسىق، يەنى بىز چۈشەندۈرسەك، شۇنى ئالدىرىماي نېمە قىلغان زاتتۇر. مانا بۇ. ئەسلى ئىشنىڭكى ئالدىراڭلىق نېمە ئۇ؟ شەيتاندىن دەيدىغان ھەدىسى بار. مانا بۇ ئالدىرىماسلىق نېمىدى؟ مانا راھمان تائالادىن دەيدۇ. شۇڭا ھەر قانداق ئىشنىڭكى ئالدىرانساڭ چاتاق چىقىدۇ. ئەمما ياخشى رەسمىي بىلىپ قالغان ئىشتىن باشقا. شۇ ئالدىرىماي قالغان ئىشنىڭكى، ئالدىرىماي قالغان ۋاقتىدا ناھايىتى پۇختا، ئىنچىكىلىك بىلەن، ئاشۇ تەپسىلىي ئىشنى قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە غەلىبە قىلىپ كېتىدۇ. ئاللا تائالا نېمىدۇر؟ ئەڭ كاتتىدۇر. ئاللا تائالا مەغپىرەت قىلغۇچىدۇر. ئاللا تائالا مانا شۈكۈر قىلغۇچىدۇر. يەنى شۈكۈر قىلغۇچىدۇركى، ئىنسانلارغا شۈكۈر قىلىش ئىشىنىچۇ ئاللا نېمە قىلغۇچىدۇر؟ بەرگۈچىدۇر. مېنىڭچۇ بەرگۈچىدۇر. مانا ئاللا تائالا ئۈستۈندۇر. ئاللا تائالا نېمىدۇر؟ ئەڭ بۈيۈكتۇر. ئاللا تائالا ساقلىغۇچىدۇر. ئاللا تائالا ساقلايدۇ، قانداق ساقلايدۇ دېگەندە؟ ئاللا تائالا ھەر بىر مەخلۇقاتنى ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ياشاپ، ئاشۇنداق يوقاپ كەتمەي ياكى ۋەيران بولۇپ كەتمەي، ئاشۇنداق ياخشىغا، ئاشۇنداق ياشىغاننىڭ ئۆزى ئاللانىڭ نېمە قىلغانلىقى، ساقلىغانلىقى. يەنى بۇ ساقلىغان بۇ سۈپەتنىڭكى ئۆزىنى بىز ھەر بىر دەرسنى بىر سۈپەتتە بىر دەرس قىلساق، ئاندىن كېيىن رەسمىي بۇنىڭكى مەنىسى ئوچۇق ئاشكارا چۈشىنىشكە بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئەقىل تەپەككۇر ئوبدان بولغان، مانا ئەقىل ھوشى جايىدا بولغان، باشقا بىر پىكىرگە مۇنداق ھېلىقى تەسىر ئۇچراپ كەتمىگەن، مۇنداق ئادەم بولسا، ئەسلى بۇنى بىلىپ تەپەككۇر قىلىشقا بىلىپ بولالايدۇ بۇ سۈپەتنى، مەنىسىنى. ئاللا تائالا مۇقىتتۇر. يەنى رىزقىچۇ ئۇنى قۇت، يەنى ھەر بىر ئىنسانغا، ھەر بىر مەۋجۇداتقا، ھەر بىر جانلىقنىڭكى ئۆزىگە كۈندىلىك يېمەك ئىچمەكنىڭكى ئۆزىگە كۈندىلىك يېتىدىغان نەرسىنىچۇ يەتكۈدەك بەرگۈچىچۇ زاتتۇر. يەنە ئاللا تائالا ھېساب ئالغۇچىدۇر. يەنى ھەر قانداق نەرسىنى بەردى، ياراتتى دېگەن بىكار ئىش يوق. ھەر بىر نەرسىنىڭكى ئۆزىدىن ھېساب ئېلىپ، مانا ئۇ نەرسىنى ھېسابچۇ ئالغۇچىدۇر. يەنە بىرسى ئاندىن كېيىن ھەسىب دېگەن، يەنى ئاللا تائالا ھەر قانداق نەرسىگە ئاللا كۇپايە قىلغۇچىدۇر. يەنى سىزنىڭكى ھەر قانداق نەرسىڭىزنى ئاللاچۇ قىلىپ بېرىدۇ. سىز ئاللاچۇ ئۇنىڭدىنچۇ تىلەڭ. يەنى ئۇ نېمە زاتتۇر؟ ھەسىب زاتتۇر. يەنى ئاللا تائالانىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ جەلىلدۇر. ناھايىتى كاتتا، يوشۇرۇن، ناھايىتى كاتتا، ئۇلۇغ بىر زاتتۇر. ھەم ئەل كەرىم، ئاللا تائالا ناھايىتى ئېسىل زاتتۇر. بۇ يەردە مەنىسى چۈشىنىك چىقىش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئاللا تائالا رەقىبتۇر. يەنى ئاللا تائالا مەن يارىتىپ قويدۇم، مەن بىلىپ قويدۇم دەپ قويمايدۇ. داۋاملىق ئۇ ياراتقاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ داۋاملىق مۇراقىب قىلىپ، داۋاملىق تەكشۈرۈپ، داۋاملىق ئارقىدىن شۇنداق ئۇنىڭدا شۇ مۇنازىرەت قىلىپ شۇ تۇرغۇچىدۇر. يەنى ئاللا تائالا مۇجىبتۇر. يەنى دۇئا قىلسا ئۇ مۇسۇلمانلار، ئادەملەر ئۇ دۇئاسىنى ئىجابەت قىلغۇچىدۇر. ئاللا تائالا ۋاسىتۇر. يەنى ئاللا تائالانىڭكى مانا خەزىنىسى نېمىدۇر؟ كەڭرى، تۈگەپچۇ قالمايدۇ. بۇ ئاللانىڭ خەزىنىسى كەڭرى. ئۇ جىق، يەنى نېمە قىلمايدۇ، تۈگەپچۇ قالمايدۇ. يەنى بۇنداق بىر زاتتۇر. يەنى ئويلاپ باقايلى. يەر شارى ياراتقان، يارىتىلغان زامان تارتىپ، مەۋجۇدات، مۇشۇ يارىتىلغان زامان تارتىپ ئاللا ھەر بىر مەۋجۇدات تۈرى ۋە ئۇنىڭكى ئەزالىرىغا تارتىپ، شۇ ئۆزىنىڭكى ئېھتىياجى بولغان نەرسىنى ھازىرچە شۇ چاغ تارتىپ بېرىۋاتقان، ھازىرقى ھەر شەي بېرىدۇ، يەنە قىيامەتكە بېرىۋاتىدۇ. بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئاللانىڭكى خەزىنىسى نېمىكەن؟ ناھايىتى جىق ئىكەن. بۇ. بۇ يەردە يا كاپىرغا مۇنداق بېرىمەن، يا ھايۋانغا، يا ئېشەككە مۇنداق بېرىمەن دېگەن نېمە يوق. ھەممىسى ئورتاق يەنى. ئاللا تائالا مانا ھەكىمدۇر. ئاللا تائالا نېمىدۇر؟ ھېكمەتلەر ئىش قىلغۇچىدۇر. ئاللا تائالا بەك مۇئمىنلارنى، ئۆزىگە ئىبادەت قىلغان ياخشى كىشىلەرنى بەك ياخشى كۆرگۈچىدۇر. ئاللا تائالا ناھايىتى كاتتا زاتتۇر، مەجىد. ئاللا تائالا بائىستۇر. يەنى ئاللا تائالا پەيغەمبەرلەرنى نېمە قىلغۇچىدۇر؟ مۇشۇنداق تارىختىن بۇيان ھەر بىر يەرگە، ھەر بىر مىللەتكە، ھەر بىر رايوندا پەيغەمبەرلەرنى نېمە قىلغاندۇر؟ ئەۋەتكۈچىدۇر. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچىلىك. ياكى بولمايدۇ، بەئس دېگەن. ئاللا تائالا ھەممە ئىنساننى ئۆلتۈرگەندىن كېيىن ئىككىنچى قېتىم قەبرىدىن قوپتۇرىدىغان نېمىدۇر ئۇ زاتتۇر. مانا ئاللا تائالا ئۆزى شەھىدتۇر. يەنى ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىدە ھازىرچۇ تۇرغۇچىدۇر. يەنى ھەر قانداق مەۋجۇدات، ھەر قانداق ئىنسان بىر ئىشنى قىلىدىكەن، جەزمەن ئۇ يەردە نېمە بار؟ ئاللا بار، ئاللا ھازىرچۇ ئۇ يەردە تۇرىدۇ، يەنى بىلىپ تۇرىدۇ. ئاللا تائالا نېمىدۇر؟ ھەقتۇر. ئۇ ئاللا، ئاللادىن باشقا نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ باتىل. ئۇ نېمە ئۇ؟ يوق. يوقنىڭ ئورنىدا. مانا ھەق دەپ، ئۇ چاغدا ئاللا دېسەك بولىدۇ. مانا پۈتكۈل دۇنيانىڭكى مەۋجۇداتنىڭ ئۆزى ھەممىسى يوقىلىپ كېتىدۇ ھازىرقى شەكىلدىن. پەقەتلا كىم قالىدۇ؟ ئاللاچۇ قېلىپ قالىدۇ. بۇنداق بولسا نېمە بولىدۇ؟ ھەق بولىدۇ. مانا ئاللا تائالا نېمىدۇر؟ ۋەكىلدۇر. يەنى ھەر قانداق بىر ئىشقا ۋاكالىتەن ئاللا تائالا شۇ ئىنسانغا، شۇ كىشىگە ۋاكالىتەن بىر ئىشنى مانا ئويلىمىغان يەردىن، ئۇ ئادەمنىڭكى مەنپەئەتىنى ئويلاپ، مۇشۇنداق قىلىپ، ئاللا بىلىپ، يەنى ئۇ ئادەم كۈتمىگەن يەردە بىر ئىشنى قىلىپ، ئۇ ئادەم قىلىپ قويىدۇ، شۇنىڭ بىلەن نېمە ئۇ؟ مانا ۋەكىل. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ ئىشىنى ئاشۇنداقچۇ قىلىپ بەرگۈچىدۇر. يەنى ئاللا تائالا نېمىدۇر؟ كۈچلۈكتۇر. ئاللا تائالا چىڭدۇر، مەتىن. ئاللا تائالا نېمىسىدۇر؟ نېمىدۇر؟ ۋەلىدۇر. يەنى ئىگە بولغۇچىدۇر. ھەر قانداق كىشىگە ئاللا تائالا نېمە بولىدۇ؟ ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانلارغا مانا ئۇلارنىڭكى ئىشىنى مانا ئوبدان قىلىشقا، ئۇلارنى خار قىلماي، مۇشۇنداق ئېچىنىش، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا قويمايدىغان، مۇشۇنداق ئىگە چىقىدىغان نېمىدۇر؟ ئۇ ۋەلى بولغان زاتتۇر. ئۇ زاتنىڭ ئۆزى نېمىدۇر؟ ھەمىدتۇر. يەنى داڭلانغان زاتتۇر. يەنى ھەر قانداق مەۋجۇدات، مانا ئاللانىڭكى مۇشۇنداق سۈپەتنى ئويلاپ، مۇشۇنى تەپەككۇر قىلىش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۇنىچۇ ئويلايدۇ، داڭلايدۇ. ئاللا تائالانىڭ ئۆزى مۇبدىئىدۇر. يەنى باشلىقى، ھەر قانداق مەۋجۇداتنىڭكى ئۆزىنى ئاللاچۇ باشلىق بەرگەن. بىز بۇ يەردە بىزنىڭ ئېتىقادىمىز، ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ئۆزىنى مانا ئۇنى مانا يوق يەردىن بار قىلىپ ياراتقان زاتتۇر. شۇ مۇبدىئ باشلاپ بەرگۈچىدۇر. بۇ يەردە كوممۇنىست، ئاتېئىست، دارۋىنىزم دېگەندەك، بۇ يەردە قەدىمىي بىر نەرسە، ھېچقانداق بىر نەرسىچۇ يوق، دەھرىيلەر دېگەندەك. بۇ ئىپتىدائىي، ئۇنىڭكى باشلىنىش دەۋرى يوق، بۇ قەدىمىي دەيدىغان بىر نەرسىچۇ يوق. ئۇ ئۇنىڭدا بوپتىكەن، نەچچە تىرىليون يىل ئانىڭ ئالدىدا بوپتىكەن، ئۇ خىيالىي ئۇ. ئۇنى كىم كۆرۈپتۇ؟ بۇ يەردە ئەمدى شۇ يەنە 100 يىلنىڭ ئالدىدا پەيدا بولغان ئىنسان ئاپىرىپ، ئاشۇ خالانىڭ ئىچىدە بىر نەرسە دەپ، ۋوي، نەچچە ئارا يىلى، مانچە مىليون يىل مانداق بوپتىكەن، ئۇنىڭدا ئانداق بوپتىكەن، مانا، مانا، ئۇنداق ئىش يوق. ئاللا تائالا يەر شارىنىڭكى مەۋجۇدات ئالىمىدە مۇشۇ تۈرلەر قانداق بولغان بولسا، شۇ تۈرنىڭكى ئەسلى بېشى بولىدۇ. شۇ بېشىنى ئاللا نېمە قىلغان؟ ياراتقان. شۇنىڭدەك ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭمۇ بېشى بار. ئۇ كىم؟ ئادەم ئەلەيھىسسالام. مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاللا تائالا مانا نېمىدىن ياراتتى؟ شۇ جىسىم بىلەن روھنى ياراتتى. جىسىمنى يارىتىپ بولغاندىن كېيىن روھنى نېمە قىلدى؟ پۈدىدى. مانا باشلىنىش دەۋرى شۇ. ئۇ مايمۇندىن، ئۇ بىر نەرسىدىن نېمە قىلىپ قالغان زات ئەمەس. ئۇ تەرەققىي قىلىپ مۇنداق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانىغا ئايلىنىپ ئۇنداق قىلىپ قالغانچۇ نەرسە ئەمەس. بىز بۇنى ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. يەنە بىرسى، ئاللا تائالا مۇئىدتۇر. يەنى ئاللا تائالا ھەر قانداق نەرسە ئۆلگەندىن كېيىن ئۇنى قايتىدىن نېمە قىلىدۇ؟ ئىئادە قىلىپ تىرىلدۈرگۈچى زاتتۇر. مانا ئاللا تائالانىڭكى ئۆزى مانا مۇمىتتۇر، ئۆلتۈرگۈچى زاتتۇر. يەنى ھەر قانداق نەرسىنى ئاللا نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۇنىڭكى مۇئەييەن نېمىسى بار؟ ئەجىلى بار. داۋاملىقچۇ بولمايدۇ، ھادىس. ئاللا تائالا نېمىدۇر؟ ئۇ تىرىكتۇر. مانا بىز تىرىك. ئاللا تائالا نېمىدۇر؟ قەييۇمدۇر. يەنى ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى ياراتقاندىن كېيىن ئۆزى مەسئۇل بولۇپ، ئۆزى مانا باشتا تۇرۇپ، ئۆزى بىۋاسىتە ئاشۇنداق ئىشلىرىنىڭ ھەممىنى ئۆزى قىلىپ، مۇشتاقچۇ قىلىپ بەرگۈچىدۇر، ئۇنىڭغا ياردەملىشىدىغان، ئۇنىڭ مۇنداق بىر نېمىدۇر، زاتچۇ يوق، كىشىچۇ يوقتۇر. ئاللا تائالا بولسا ۋاجىدتۇر. يەنى ئاللا تائالا مانا بايدۇر. ئۇ ئىككىنچى بىر ئادەمگە ھەرگىز ئېھتىياجى چۈشۈپ قالمايدىغاندۇر. مانا ئىككىنچى بىر نەرسىنىڭ ھەممىسى، مەۋجۇداتنىڭ ھەممىسى ئاللاغا نېمە قىلىدۇ؟ ئېھتىياج چۈشكۈدۇر. ئاللا تائالا مانا ماجىدتۇر. يەنى مەجد، يەنى ئۇ نېمىدۇر؟ ئۇلۇغدۇر. ئاللا تائالا بىردۇر، ئاللا تائالا يەككە يېگانىدۇر. ۋاھىدلا ئەھەد ئەسلى بىردۇر دېگەن گەپ. بىرسى ۋاھىد سۈپەتتە بىر، ئەھەد دېگەن زاتتا بىر دېگەن گەپ. ئەس-سەمەد، ئاللا تائالا مانا ھېچقانداق بىر نەرسىگە ئاللانىڭ ئېھتىياجى چۈشمىگۈچىدۇر. قالغان پۈتكۈل مەۋجۇداتنىڭ ئۆزى ئاللاغا ئېھتىياجى بار. مەيلى ھەر قانداق بايىپ كەتسۇن، ھەر قانداق تېخنىكا جەھەتتە يۇقىرى كەتسۇن، شۇ ئادەمنىڭ، شۇ خەلقنىڭ، شۇ دۆلەتنىڭكى مەۋجۇت بولۇپ شۇ ئىشنى قىلىشتا ئۇلارنىڭكى جەزمەن نېمىسى بار؟ ئاللاغا ئېھتىياجى بار. ئاللانىڭ ئېھتىياجى باركى، ئاللاغا ئېھتىياجى باركى، ئاللانىڭكى ئۇلىغا ئېھتىياجى يوق. ئەگەر ئۇ ئاللاغا ئېھتىياجىم يوق دېگەن بولسا، ئۆزى مىنىۋاتقان، ئىچىۋاتقان، كىيىۋاتقان، يەۋاتقان نەرسىنىڭ ئۆزى نەدىن كېلىدۇ؟ ئۇنداق باشقا بىر نەرسە ئەكەلسۇن. شۇنداق بىر نەرسە ياساپتۇ، شۇنداق ئالىي تېخنىكىلىق نەرسىنى ياساپتۇ. شۇنىڭكى خام ماتېرىيالنى كىم ئەكەلدى؟ كىم بەردى؟ مانا بۇ. بۇ نېمە بولدى؟ ئانا ئاخىرىدا ئاللا يارىتىپ قويغان يەر شارىنىڭكى ئىچىدە، يەنى ئىچىگە مۇنداق مۆكۈپ قويغان مەلۇم مۇددەتتىن كېيىن ئىنسانلار چىقىدۇ، تەرەققىي قىلىپ، مانا ھۈنەر جەھەتتە بۇنى ئىشلەتسۇن دەپ، مانا ئاللا تائالا ھەممە يەر شارىنى يارىتىشتىن بۇرۇن، مانا مۇشۇنداق بولغاننى بىلىپ، ئاللا نېمە قىلىپ قويغان، شۇ ياراتقان، شۇ ھازىر قىلىپ، ۋوي، كەشىپ قىلدۇق. ئۇ يوق نەرسە كەشىپ قالغان ئەمەس، بار نەرسىنى ئۆزى تېپىپ ئالغانلىق ئۇ. بۇ نېمە؟ ئۇ تىرىشچانلىق بولغان گەپ. مانا ئاللا تائالا نېمىدۇر؟ ئۇ قادىردۇر. يا كۈچ يەتكۈچىدۇر. ئاللا تائالا مۇقتەدىردۇر. ھەم ئۇ كۈچ يەتكۈچىدۇر. ئاللا تائالا ئىلگىرىدۇر. يەنى ئەزەلىيدۇر. ئاللا تائالا كېيىندۇر. يەنى قېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىسى تۈگەپ، يەنە ئاخىرىدا كىم قالىدۇ؟ يەنە ئاللاچۇ قالىدۇر. يەنە ئاللا تائالا مانا ئەۋۋەلدۇر. يەنى نەرسىنىڭ بىرىنچىسى ئاللا تائالادۇر. مەيلى ئىنساننىڭ بولسۇن، مەيلى قوي كالىنىڭ بولسۇن، يا تاغ ياكى يەر شارى يا ئاسمان پلانېتكا، ئاسمان جىسىملار بولسۇن، بۇنىڭكى ھەممە نەرسە بىرىنچىسى نېمىدىن باشلايدۇ؟ ئاللادىن باشلايدۇ. ھەممە نەرسە ئاللادىن كەلگەن. مانا بۇ. ئاللا تائالا نېمىدۇر؟ يەنە ئاخىردۇر. ئاللا تائالا نېمىدۇر؟ زاھىردۇر. يەنى ھەممە نەرسە مانا ئاللا تائالا ئوچۇق ئاشكارىدۇركى، مۇشۇ دەلىل پاكىتلارنى، مۇشۇ مەۋجۇداتلارنى كۆرۈش ئارقىلىق مانا ئاللا باركەن دېگەن نېمىدۇر؟ ئۇ زاتتۇر. يەنە ئاللا تائالا باتىندۇر. يەنى ئاللا تائالا باتىنكى بار بولۇپ، يەنى ئىنسانلارنىڭكى ئۆزىگە كۆرۈنمەيدىغان، مانا مەخپىي بولغان بىر نېمە ئۇ زاتتۇر. چۈنكى بۇ مەۋجۇدات ئالىمىدىكى بۇ ئىنسانلارنىڭكى، بۇ مەۋجۇدات خەلقىنىڭكى ئاللانى كۆرۈشكە ھېچقانداق بىر ئەزاسى نېمە ئەمەس، لايىقىتى يوق. شۇڭا نېمە قىلالمايدۇ؟ كۆرەلمەيدۇ. چۈنكى ئىنسانلارنىڭكى بۇ مەۋجۇدات، بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ چەكلىك. كۈچ يەتمەيدۇ. شۇڭا ئاللا تائالا نېمىدۇر؟ ۋالىيدۇر. يەنى ئاللا تائالا ھەر قانداق بىر نەرسىگە ئىگە چىقىپ، ئۇنىڭغىچۇ مانا ئىگە چىقىدىغان زاتتۇر. ئاللا تائالا مۇتائالىيدۇر. ھەر قانداق نەرسە ئۈستۈندۇر. ئاللا تائالا ياخشىلىق قىلغۇچىدۇر. يەنى ھەر قانداق نەرسە ياخشى قىلىدۇر. ئاللا تائالا تۆبە قىلغان ئادەمنىڭ تۆبىسىنى قوبۇل قىلغۇچىدۇر. ئاللا تائالا ئىنتىقام ئالغۇچىدۇر. ئاشۇنداق ئەسكىلىك قىلىپ، خاپا قىلىپ، ئاشۇنداق زۇلۇم قىلغان بولسا، ئۇنى ئىنتىقام ئالغۇچىدۇر. مانا ئاللا تائالا ئەپۇدۇر. يەنى ئاللا تائالا ھەر قانداق بىر ئادەمنىڭ گۇناھىنى ئەپۇچۇ قىلىدۇ. مەن تۆبە قىلدىم دېسە. ئاللا تائالا مېھرىباندۇر ناھايىتى بەك. يەنى ئاللا تائالا مالىكۇل مۇلك. مانا مۇلكنىڭكى، ئىگىدارچىلىق قىلغاننىڭكى ئىگىسىدۇر. يەنى ئاللا تائالا مانا كاتتىلىق ۋە ئىكرامنىڭ نېمىسىدۇر؟ ئىگىسىدۇر. ھۆرمەت ۋە ئىكرامنىڭ ئىگىسىدۇر ئاللا. ئاللا تائالا مۇقسىتتۇر، يەنى ئادىل ئىشچۇ قىلغۇچىدۇر. ياكى بولمايدۇ، ئاللا مۇقسىتتۇر، تەقسىم قىلىپ بەرگۈچىدۇر. يەنى قەست. يەنى ھەر بىر نەرسىگە ئۆز لايىقىدا نېمىنى ئىشلىتىدۇ، نېمىنى يەيدۇ، نېمىنى يېمەيدۇ، ئۇنىڭغا قارىتا ئاللا ئۆزىنىڭكى خەزىنىسىنى ئاشۇنداق نېمە قىلىپ بەرگۈچىدۇر، تەقسىمچى قىلىپ، سەن گۆش يە، سەن ئوت يە، سەن نېمە يە، مەن ھاۋا يە، سەن بىر نەرسە يە، سۇ يە دەپ، مانا مۇشۇنداق قىلىپ بەرگۈچىدۇر. ئاللا تائالا جامىدۇر. يەنى ئاللا تائالا مانا مۇشۇنداق چېچىلىپ كەتكەن، مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزىنى ھەممىنى يوقىتىش ئارقىلىق ئاخىرىغا بېرىپ، ئاندىن كېيىن قىيامەت كۈنى ھەممىنى بىر يەرگە ئاپىرىپ، ئاشۇ جىغلاپچۇ قويىدۇ. ئۇ يەردە ئىختىيار، ھېچقانداق بىر ئادەم ئىختىيارى بىر نەرسە يوقاپ كېتىدۇ ئۇ يەردە ئۆزى. ھەممىنى ئاپتوماتىك ھالەتتە ئىككىنچى سۈرىدە ئەزرائىل ئەلەيھىسسالام تارتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەممە ئادەم سوت مەيدانىغا بېرىپ، ئۇ يەر بۇ يەر قېچىپ كېتىدىغان ئىش يوق. يەر شارىنىڭ ھەممىسى تۈپتۈز بولۇپ كېتىدۇ. ئۇ يەردە سايە يوق، مېنىڭ يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن مەۋجۇداتنى، پۈتۈن مۇشۇ ئىنسانلارنى نېمە قىلغۇچىدۇر؟ ئاللا جۇغلىغۇچىدۇر. ئاللا تائالا بايدۇر. ئاللا تائالا باي قىلغۇچىدۇر، يەنى. ئاللا تائالا توسقۇچىدۇر. يەنى ھەر بىر ئىنسانغا ئۆزىنىڭكى سالامەتلىكىگە تەخىر قىلىدىغان، تەسىر قىلغان نەرسىنىڭ زەرەر، بىر نەرسە كېلىشىنىڭ ئالدىنى ئاللا نېمە قىلغۇچىدۇر؟ توسقۇچىدۇر. يەنى شۇ سەۋەبنى ئاللا چوقۇم قىلىپ بەرگۈچىدۇر. ئاللا تائالا زەرەر قىلغۇچىدۇر. يەنى زەرەر. يەنى ھەر قانداق بىر نەرسە يان تارتىپ كەتكۈچى، زەرەر تارتىپ كەتكۈچى، زىيان قىلغۇچى مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىنى يەنى ئاللا چوقۇم قىلغۇچىدۇر. ئۇنىڭ سەۋەبىنى ئاللا چوقۇم قىلىپ قويدى يەنى. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ مەنپەئەت يەتكۈزىدۇ. كىمگە مەنپەئەت يەتكۈزۈشنىڭ ئۆزىنى، ھەر قانداق بىر ئادەمگە مەنپەئەت يەتكۈزۈشنى بولسا دۇنياۋى ۋە مەنىۋى جەھەتتە. بۇنى كىم قىلىدۇ؟ ئاللا چوقۇم قىلىدۇ. ئاللا نېمىدۇر؟ نۇردۇر. مەن نۇر بولۇپ، ھەممە ئىنسانلار مەن نۇر ئارقىلىق ھەممە نەرسىنى بىلىپ، ئۇقۇپ، مۇشۇنداق كېتىپ بارىدۇ. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ھىدايەت قىلىدۇ. يەنى ئاللا تائالا بىر ئىنساننى ھەق بىلەن توغرا يولغا، مانا داغدام يولغا باشلاپ قويغان زات كىمدۇر؟ ئاللادۇر. مانا ئاللا تائالا بەدىئدۇر. يەنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى ئالدىدىكى خام، بىر ماددىسى يوق ھالەتتە بىر مەۋجۇداتنى ياراتقان زاتتۇر. مەسىلەن، ئاسمان زېمىن. ئاسمان زېمىننىڭكى ئۆزى، قۇياشنىڭكى ئۆزىنى دەيلى، مەسىلەن، ئاسمان زېمىننى دەيلى. بۇ نەرسىنىڭكى ئۆزىنى يارىتىشتا ئاللا تائالانىڭكى بۇنىڭكى ئالدىدىكى يەنە بىر ماددىدىن ئۇنداق ياراتقانچۇ نەرسە ئەمەستۇر. بۇ بەدىئ دېگەنچۇ، بەدىئۇس سەماۋاتى دېگىنىچۇ شۇ. ئەمدى قالغان نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، ئىنسانلارنى ياراتتى ئاللا تائالا، بۇنىڭكى ئەسلى ماددىسى نېمە؟ مانا تۇپراق، سۇ، ھاۋا. يەنى روھ. بۇ ئانىدىن ياراتتى ئەمدى. بۇنى خالىق دەيمىز ئەمدى. بارى. ئاللا تائالا نېمىدۇر؟ ۋارىستۇر. يەنى مىراس بولۇپ قالغۇچى. يەنى پۈتكۈل دۇنيانىڭ ئۆزى مەۋجۇدات ھەممىسى تۈگىگەندىن كېيىن ئاللا نېمە قىلىدۇ؟ ۋارىس ئاشۇ نەرسىگە يەنە ئىگە بولۇپ، ئىنسانلار تۈگىگەندىن كېيىن مەۋجۇدات، مۇشۇ جانلىقلار ئاللا ئىگە بولۇپ، يەنە ئاللاچۇ قالغۇچىدۇر. ئاللا تائالا نېمىدۇر؟ رەشىدتۇر. ئاللا تائالا بولسا مانا توغرا يولغىچۇ باشقۇرغۇچىدۇر. ئاللا تائالا بولسا سەبر قىلغۇچىدۇر. يەنى سەبر قىلىپ ئالدىرىماي، ئاچچىقى كېلىدىغان، ئاشۇنداق ھارام ئىشنى قىلىپ، دىنىغا، ئۆزىگە، مۇشۇ مۇسۇلمانلارغا ھاقارەت قىلىپ، كەمسىتىپ قىلسىمۇ، ئاللا تائالا ئالدىرىماي، سەبر قىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن بىر تۇتىدۇ، مۇنتەقىم. بىراقلا تۇتۇپ كېتىدۇ، ئاندىن كېيىن ئۇ چاغ ئۇ ئادەمچۇ يوق بولىدۇ. ئۇنىڭغا قاراپ، بۇ كاپىرنىڭكى ئىشى بەك پاسىق، مۇناپىقلارنىڭ ئىشى بەك ئېشىپ كەتتى دەپ قىلساقچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئاغامچىنىڭ ئۆزىنى مۇشۇنداق قويۇۋەتكەن گەپ ئەمدى. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام تىرمىزى ۋە بەيھەقى دەۋاتىل كەبىردە رىۋايەت قىلدى ۋە دېدى تىرمىزى، ما ھەدىس غەرىبتۇر دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ۋە ئاخىر دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.